جفتی نوبتی که این حال برای تتم میبرایند شریف جان نظریف و حریفش جمع احمدوف ایرج. با یک تگ سفید نظریف شریف و حریفش با لباس‌های سبز جمع احمدوف ایرج. نماینده شهر رویای توبه مرکز که هر دو پهلوانان در مرحله اول سبقت را شروع کردند. شریف جان نظریف یک حالتی خیلی هم حالتی خطرناک بود برای شریف جان نظریف که جمع احمدوف ایرج پهلوانی که خیلی هم با قد و بستی از حریفش پستر پرتاف کرد، ولی این پرتاف تیج امتیاز باگذاری کردن نشد و بار دیگر شریف جان دستی حریف رو خیلی مستحکم میگیرد و حریفش از میدان مرکزی بیرون میگردد و آگاهی برای از میدان مرکزی بیرون شدن با پهلوانی لباس‌های سبز داشته جمع احمدوف ایرج نشان میدهد و شریف جان بار دیگر دستو گریبان را میگیرد و فرصت امکانیت دارد برای پرتاف کردن. شریف جان یک پرتافت دیگر را خواست ما انجام رساند، اما حریفش نیز خیلی خود را قوی نشان میدهد در روبروی حریفش. آن همین پهلوانی که روی اکران های ما و شما است جمع احمدوف ایرج. دوباره هر دو پهلوانان سبقت را شروع کردند. دستو گریبان را خیلی مستحکم میگیرد بار دیگر شریف جان نظریف و از داخل پای حریف ضربه میزند و این امتیازی پهلو را به دست میارد. و این امتیاز داده می شود به شریف جان نظریف و سبقت ادامه می یابد. و یک پرتافت دیگر کرد که پهلو امتیاز حلال را به دست آورد و از این مرحله به مرحله دیگر را خط می گیرد شریف جان نظریف. دو جفتی نوبتی که این حال دوستان عزیز برای تتم میبرایند از زیر وزن جمعی 95 کیلو بوداکوف رحمت الله و حریفش علیف خورسان مراد. داوران کنجی به جای خود میگذارند و سبقت را شروع میکنند هر دو پهلوانان. با لباس‌های سفید بوداکوف رحمت الله دسته ولایت مختار کوهستانی بدخشان و با لباس‌های سبز علیف خورسان مراد که هر دو پهلوانان سبقت را شروع کردند.
Хурсанмурод Алиев паҳлавоне ки либосҳои сабз ба бар кардааст дар ҳол дасту камари ҳарифро мустаҳкам мегирад ва мехоҳад ҳарифро аз майдони марказӣ берун созад ва як партофти дигарро хост ба анҷом расонад Хурсанмурод Алиев, вале ҳарифаш имкон намедиҳад. Будаков Раҳматуллоҳ ва бори дигар барои дасту гиребонро гирифтан ҳатто имкон намедиҳад барои Будаков ва як партофти дигар Алиев Хурсанмурод нишон медиҳад. ва сабқат идома меёбад. аз пеши пои ҳариф зарба мезанад Алиев ва ҳарифаш Будаков Раҳматуллоҳ аз пушти ҳариф хеле мустаҳкам мегирад ва фурсат имконият барои партоф кардан дорад. ин ҳолатҳоро истифода намебарад. навбати дигар аммо аз майдони марказӣ берун мегардад. Будаков Раҳматуллоҳ ва бори дигар Будаков Раҳматуллоҳ танҳо бо як огоҳӣ муҷозат гардидааст аз ҷониби довари марказ ва бори дигар сари шона мехоҳад нишинад ва аз майдони марказӣ ҳарду паҳлавонон берун мегарданд. навбати дигар Алиев Хурсанмурод хеле мустаҳкам гирифтааст камари ҳарифро. як ҳолати дигар барои партоф карданд, аммо ин ҳолат бартараф мегардад ва ҳарду паҳлавонон аз ҷой бармехезанд. Алиев Хурсанмурод бори дигар мехоҳад партофт нишон бидиҳад. бори дигар Будаков Раҳматуллоҳ дар ҳаракат аст. ҳарду як зайл қувваҳо баробар ҳастанд ва Алиев Хурсанмурод бо як огоҳӣ ва бо як танбеҳ муҷозат гардидааст. 2 дақиқаи дигар боқӣ мондааст то ба анҷоми ин сабқат. тартиби як так мекунанд паҳлавонон ва баъдан сабқатро идома медиҳанд.
همینطور پهلوانان سبقدر ادامه میدهند. یک حالت دیگر برای پرتاب کردن و بوداکوف و خورسان مراد، هر دو پهلوانان یک زل گوشتین میگیرند. اما نتیجه نمیدهند. تنبیه نشان میدهد برای بوداکوف رحمتالله داور مرکز. علیف خورسان مراد نیز در حرکت است. اما حرکت و اصول هایی که بوداکوف و یک پرتافت دیگر بوداکوف با انجام رسونید. ولی این به نتیجه با انجام رسید. بوداکوف و علیف خورسان مراد هر دو قوه ها برابر هستند و ثانیه های آخری وقتی اساسی باقی مانده است. با سر کتف می نشیند علیف خورسان مراد. کمی خسته به نظر می رسند هر دو پهلوانان. و دوباره سبقت را ادامه می دهند. چهل ثانیه دیگر. هیچ. و یک نوبت دیگر خیلی هم کوشش کرد علیف خورسان مراد، ولی خودش را کنار میگیرد حریفش بوداکوف ایراج. علیف خورسان مراد نفسی تازه میبرد و سبقت رو ادامه میدهد و داوری مرکز در این حالت مجبور میگردد آگاهی نشان میدهد برای بوداکوف رحمتالله و همین طرح هم میشود برای گوشتی نگرفتنش آگاهی نشان میدهد و غالبیت نصیب علیف خورسان مراد میگردد. دو جفتی نوبتی که این حال برای تتم میبرایند. قربانزاده محمد رضا پهلوانی که لباس های سفید به بر کرده است با لباس های سبز بگنظرف اکمل پهلوانی که برای تتم میبراید و هر دو پهلوانان با ادای احترام سبقت رو شروع میکنند. بگنظرف و در حال با هجوم میگذارد محمد رضا قربانزاده. دستو گیربان را خیلی مستحکم میگیرد و انتظار میشود حالت مناسب جستجو میکنند برای پرتاب کردن حریف قربانزاده محمد رضا. خیلی هم احتیاطکارانه گوشتین میگیرند و
ва сабқат идома меёбад. бекназаров акмал паҳлавоне ки либосҳои сабз ба бар кардааст. абуарифаш қурбонзода муҳаммадризо сабқатро идома медиҳанд ва як ҳолати хатарнок буд ба як партофте ки хело ҳам ҷолиб буд. ин партофт имтиёзи ва бор наовард. ва дубора ҳарду сабқатро идома медиҳанд. қурбонов қурбонзода муҳаммадризо хело ҳам як партофти ҷолиб нишон дод. ва бори дигар дасту камари ҳарифро хеле мустаҳкам гирифтааст. ва бекназаров муҳаммадризоро аз майдони марказӣ берун месозад ва барои аз майдони марказӣ берун шудан довари марказ маҷбур мегардад то огоҳӣ нишон медиҳад барои паҳлавоне ки аз майдони марказӣ берун мегардад. бори дигар хело лаҳзаи муносиб барои партоф кардан акмал бекназаров вале гаштаю баргашта ҳарду паҳлавонон аз майдони марказӣ берун мекарданд ва огоҳи нахустро ба акмал бекназаров нишон медиҳад довари марказ барои аз майдони марказӣ берун шуданаш. 3 дақиқа вақти асоси пушти сар мешавад. ва натиҷаеро мо намебинем дар ин сабқат. ва ҳарду паҳлавонон як зайл аз гиребони якдигар мегиранд. қурбонзода муҳаммадризо ва бекназаров ҳарду паҳлавонон хело ҳам бо суръати на он қадар тез гӯштин мегиранд, оромона гӯштин мегиранд ва довари марказро маҷбур месозанд то барои аз майдони марказӣ берун шуданаш танбеҳ бигирад. бекназаров акмал бо гирифтани як огоҳӣ ва як танбеҳ муҷозот мегардад аз ҷониби довари марказ ва қурбонзода муҳаммадризо бошад. сабқатро идома медиҳад. сонияҳои ба шумори вақти асосӣ боқӣ мондаанд. ва бори дигар қурбонзода муҳаммадризо фурсат ҷустуҷӯ мекунад барои партоф кардан вале акмал бекназаров бошад танҳо дар ҳолати росто худро нигоҳ медорад. ва як ҳолати дигар, як ҳолати хело ҳам хуб буд аз ҷониби бекназаров акмал ки хост партоф кунад. ва 10 сонияи дигар боқӣ мондааст то ба анҷоми ин сабқат. ва бекназаров ва ҳамин тавр имтиёзи паҳлӯро меситонад. қурбонзода муҳаммадризо ва бекназаров бошад аз идомаи рақобатҳо маҳрум мегардад.
пирӯзӣ насиби Қурбонзода Муҳаммадризо мегардад. ду ҷуфти дигаре ки айни ҳол дӯстони азиз барои татами меоянд ва омодагӣ мегиранд барои куштин гирифтанд. Шовалиев Садулло намояндаи Душанбе 2 ва Арифаш Малаев Муҳсин. Авамтар паҳлавонон ба майдон мебароянд. Або либосҳои сафед Шовалиев Садулло ва або либосҳои сабз Малаев Муҳсин. Ҳарду паҳлавонон дигар наздик мегарданд. Ава сабқадро шурӯъ мекунанд. Малаев Муҳсин паҳлавоне ки либосҳои сабз ба бар кардааст. ва як ҳолати хело ҳам мувофиқ барои партоф кардан ва инчунин партофти Малаев Муҳсин имтиёзи паҳлӯро ба бор овард. Як қадам ба сӯи пирӯзӣ Малаев Муҳсин мемонад ва навбати дигар гиревони арифро хеле мустаҳкам мегирад. Малаев Муҳсин бо як суръати хеле хуб куштин мегирад ва арифаш низ Шовалиев Садулло каме фаъолтар мегардад, зеро ӯ пайхас намудааст ки бо як имтиёзи паҳлӯро аз даст додааст. Бояд куштин бигирад ва ин паҳлӯе ки аз ӯ ситонидааст ҳарифаш онро ҷуброн кунад. бори дигар як партофти дигар ки ин партофтам мубаддал мегардад ба имтиёзи паҳлӯ имтиёзи ипонро ба бор меорад. ава як қадам ба пеш мемонад Малаев Муҳсин пирӯз мегардад. ана ҳамон наворҳои такрорие ки Малаев чӣ гуна партоф кард ва ғолибияти софро ба даст овард.
ба майдон ворид мегарданд ду паҳлавони дигар. با لباس‌های سفید حسینов فرزینشاه نماینده سوخت و با لباس‌های سبز اشرف حبیب الله که هر دو پهلوانان سبقت را شروع میکنند. حسینов فرزینشاه نمایندگی میکند دسته سوخت را با حریفش اشرف حبیب الله سبقت را آغاز مینماید. فرزینشاه گریبان حریف را میگیرد ولی حریف از او دوری میجوید. از یک طرف گریبان میگیرد فرزینشاه. حسینov و حریفش خیلی هم آرامانه گوشتین میگیرد. حبیب الله اشرف یک حالتی خیلی هم مناسب برای فرزینشاه. حسینov و دست و کمر حریف را مستحکم میگیرد و اجرای اصول نمیکنند. از حریف دوری میجوید و یک حالتی خیلی هم خوب برای اشرف حبیب الله ولی این با زمین نشستن فرزینشاه نتیجه نمیدهد. بار دیگر دست و کمر را گرفته است و حالتی پارتوفت ولی این پارتوف به هیچ امتیاز شباهت نداشت. بار دیگر حسین فرزینشاه هر دو پهلوانان یک زیل دست و گریبان گرفتند و میخواد پارتوفت و انجام رساند. حسینov و سر اول باید دست حریف را مستحکم گرفت برای پارتوف کردن، اما حسینov فرزینشاه به گرفتن دست و گریبان حریف میخواهد پارتوف کند. و بار دیگر گشته و برگشته اما از پیش پای حریف پای خود را میگذارد و میخواهد پارتوف کند. حسین فرزینشاه ولی با او امکان میدهد یک حالت دیگر برای پارتوف کردن. حسینov و اشرف حبیب الله باشد در حالت راستا. خیلی هم سبقتی نو قدر جالب بود دیدنی، چون که هر دو پهلوانان در حالت راستا یک زیل می ایستند، گوشتی نمیگیرند. و آگاهی نشان میدهد برای اشرف حبیب الله و یک پارتوفتی که خیلی هم پارتوفتی
ҷолибу сари вақти буд ин ҳам имтиёзи паҳлӯро ба бор овард ҳусейнов фарзиншоҳ ва каме дасташ лат бардошт ашуров ҳабибуллоро. авантар бармегардад дӯстони азиз. ашуров ҳабибуллоҳ ба майдон бармегардад ва сабқадро идома медиҳанд ҳарду. ва як партофти дигар сари китф менишинад ҳусейнов фарзиншоҳ ва каме бедор мекунад ашуров ҳабибуллоҳро ва паҳлӯ имтиёзи ҳалолро ба даст меорад ва пирӯзӣ насиби ҳусейнов фарзиншоҳ дастаи сух мегардад. ҳаминтар дӯстони азиз ду ҷуфти дигаре ки айни ҳол ба майдон мебароянд яхшибеков файзалӣ ва арифаш ганҷалзода файз бо либосҳои сафед яхшибеков файзалӣ намоядаи шаҳри душанбе 1 ва ганҷалзода файз ки ҳарду паҳлавонон бо адои эҳтиром сабқадро шурӯъ карданд. яхшибеков файзалӣ паҳлавоне ки либосҳои сафед ба бар кардааст дар ҳол ба ҳуҷум мегузарад ва ин сабқат низ ба мисли дигар сабқатҳо хело ҳам пуртезу тунд сурат мегирад. яхшибеков камари ҳарифро хеле мустаҳкам мегирад вале ҳарифаш низ худро нотавон нишон намедиҳад. ҳарду паҳлавонон бо як суръати баланд бо ана ҳамон вазни худ нигоҳ накарда бо як суръати баланд гӯштин мегиранд. яхшибеков файзалӣ ва ганҷалзода файз ки як ҳолати хуб буд барои партов кардан. яхшибеков ва бори дигар яхшибеков дасту камари ҳарифро хеле мустаҳкам гирифтааст ва довари марказ сабқатро боз медорад. яхшибеков бори дигар як партофти дигарро хост ба анҷом расонад. ҳоли ҳарифаш низ дар рӯбарӯю истодагарӣ мекунад ва ҳаваӯ имкони партов кардан намедиҳад. ганҷалзода файз ҳарифаш
дасту гиребон гирифтанд ҳарду паҳлавонон. ва интизор мешавад Яхшибеков. ва арифаш бошад. ва паҳлавоне ки ҳеҷ интизор набуд Яхшибеков ин лаҳзаву ин сонияро ва ин варзиш аст чӣ тавре дар боло гуфтем. ва як партофте ки худаш кард, худ бо анамон усули худ мағлуб гардид ва Ганҷалзода Файз пирӯз гардид. ана ҳамон лаҳзае ки аз пушти пои ҳариф хост зарба бизанад, вале худ зери чоҳи кандаи худ зад. ду ҷуфти навбатие ки дӯстони азиз ба майдон мебароянд. яке Бобоҷон Бобоев дастаи хатнон дуро намояндагӣ мекунад ва ҳарифаш Диловари Сабриддин дастаи Душанбе якро намояндагӣ мекунад ки ҳарду паҳлавонон дар оболои гилем интизор мешаванд. ва довари марказ Баҳодур Ҳарлимов ин сабқатро доварӣ хоҳад кард. ҳарду паҳлавононро даъват менамояд ба майдони марказӣ. Бобоев Бобоҷон паҳлавоне ки либосҳои сафед ба бар кардааст ва арифаш бо либосҳои сабз Диловари Сабриддин ки ҳарду паҳлавонон сабқатро шурӯъ мекунанд. Бобоҷон Бобоев паҳлавоне ки мо дар аксар мусобиқаҳо мебинем ва бо ҳунараш ошно ҳастем ва мебинем ки ҳоло бо рақибаш Диловари Сабриддин кадом корҳоро ба сомон мерасонад ва ҳарифаш низ кадом партофту усулҳоро истифода мебарад. Бобоев дасту гиребонро гирифтааст аз лаҳзаҳои аввал. ба Диловари Сабриддин бошад каме ҳоло дуртар месозад аз Бобоҷон Бобоев. ва як ҳолати хатарнок буд барои Бобоҷон Бобоев ва ин ҳолат дарҳол бартараф мегардад. бори дигар як партофти дигарро хост ба анҷом расонад Бобоҷон Бобоев, вале худро дур месозад. ҳарифаш Диловари Сабриддин аз як тараф хеле мустаҳкам мегирад Бобоҷон Бобоев. 2 дақиқаи вақти асосӣ пушти сар мешавад ва паҳлавонон ҳарду қувваозмоиро идома медиҳанд ва огоҳии нахустро барои аз майдони марказӣ берун шуданаш ба паҳлавони яктаги сабз дошта Диловари Сабриддин нишон медиҳад. Баҳодур Ҳалимов довари марказ ва рафта сабқат бо суръаттар мегардад.
бобоев як бори дигар хост партов кунад, вале ба ӯ имкон намедиҳад. ҳарифаш имкон намедиҳад. бори дигар Овоҷон Бобоев гиребони ҳарифро хеле мустаҳкам мегирад. вале ҳарифаш Диловари Сабриддин ҳатто дасти рақибашро канда наметавонад. бори дигар ҳарду паҳлавонон даст ба гиребон мегарданд. ва лаҳзаи дигар Бобоҷон Бобоев имконият дорад барои партов кардан. вале ҳарифаш каме хаста ба назар мерасад. ва Диловари Сабриддин дар муқобили Бобоев дигар ҳеҷ кореро ба сомон расонида наметавонад. ва як ҳолати хело ҳам муносиб барои Бобоҷон Бобоев барои партов кардан мунтазир мешавад. ва довари марказ сабқатро дубора боз медорад. ва танбеҳи нахустро барои Диловари Сабриддин нишон медиҳад. дақиқаи охири вақти асосиан пушти сар мешавад. ба ҷуз аз як огоҳӣ ва як танбеҳ ки довари марказ ба Диловари Сабриддин нишон додааст, дигар ҳеҷ чизеро мо дар табло намебинем. ва ҳаракатҳои ҳарду паҳлавонон бо сурат мегардад. ва як партофти дигар аз ҷониби Бобоҷон Бобоев буд ки ин ҳам ҳеҷ натиҷаеро ба бор наовард. аз ҷой бармехезанд ҳарду паҳлавонон. ва Диловари Сабриддин дасти ҳарифро хеле мустаҳкам мегирад. ва як партофти дигар гаштаю баргашта ҳамон як усуле ки пеш гирифтааст Бобоҷон Бобоев. он усулро иҷро мекунад, вале натиҷае ба бор намеорад. ин партофтҳои бенатиҷа. бори дигар хеле мустаҳкам гирифт. дасту гиребони Бобоҷон Бобоевро ҳарифаш ва огоҳи нахуст ба паҳлавони яктаги сафед дошта Бобоҷон Бобоев нишон медиҳад довари марказ. ва як партофти дигарро мехоҳад ба анҷом расонад. ҳамин тавр вақт ба поён мерасад. Бобоев дар ин марҳила пирӯз меёрад ва ба даври дигар рохат мегирад. ва Диловари Сабриддин аз идомаи рақобатҳо маҳрум мегардад.
دو جفتی دیگره که این حال بر روی تتمی وارد میگردند. فردوس نسیموف پهلوانی که لباسهای سفید به بر کرده است و حریفی او خوجایف رستم با لباسهای سبز. خوجایف رستم که هر دو پهلوانان با میدان میبرند و با ادای احترام سبقت را شروع میکنند. فردوس نسیموف پهلوانی شناخته کشور پهلوانی که در اکثر مسابقه های داخلی ما را میبینیم خیلی هم هنری اصیل دارد و حالا میبینیم در رو بروی حریفش خوجایف رستم هنر خود را چگونه نشان میدهد. خوجایف با هجوم میگذارد و نسیموف دستی راستی حریف را خیلی مستحکم میگیرد و حتی از میدان مرکزی بیرون میگردد. فردوس نسیموف و آگاهی نخست را با فردوس نسیموف نشان میدهد. داور مرکز برای از میدان مرکزی بیرون شدنش حریفش رستم خوجایف خیلی هم او را مانگوشتین میگیرد و یک پرتافتی خیلی هم جالب بود از جانب فردوس نسیموف. این پرتافت هم با هیچ نتیجه باعث نگردید و دوباره هر دو پهلوانان سبقت را ادامه میدهند. همان اصولی که خیلی هم معمول است و اکثر حریفانش را فردوس نسیموف با همین اصولی که هر دو دستی رقیب را مستحکم میگیرد و با سر کتف می نشیند. خوجایف رستم با قد و قامتی اندک از رقیبش فردوس نسیموف بلندتر گوشتین میگیرد. از یک طرف هر دو پهلوانان از گریبان یکدیگر میگیرند. و هر دو لحظه موافق جستجو میکنند برای پرتاف کردن. و یک حالتی دیگر خیلی هم حالتی خطرناک برای فردوس نسیموف. و بار دیگر کمری حریف را میدارد. خوجایف رستم و فردوس نسیموف گشته برگشته دستان حریف را میکند است. دست و گریبانش و حالت موافق را انتظار میشوند. خوجایف رستم و یک کمی فعال میگردد. رستم خوجایف کمی فعال میگردد و تنبیه نخست را با فردوس نسیموف نشان میدهد. داور مرکز با گرفتن یک آگاهی و یک تنبیه نسیموف حریفش کمی سرعت گوشتینش را بلندتر میگرداند. دو دقیقه دیگر باقی مانده است تا به انجام این خوب آزمایی. و بار دیگر هر دو پهلوانان دست به گریبان میگردند و یک پرتافت دیگر را خواست و به انجام رساند فردوس نسیموف. ولی حریفش نیست. خیلی هم دل پرانه گوشتین میگیرد. و بار دیگر خواست پرتاف کند نسیموف
аммо ҳарифаш низ худро хеле қавӣ нишон медиҳад. хоҷаев Рустам ва Фирдавс Насимов ҳар ду паҳлавонон бисёр як сабқати ҷолибу дидани нишон дода истоданд барои акули бинандагони мо. бори дигар Рустам Хоҷаев имтиёзи баданро нишон медиҳад довари марказ барои Хоҷаев Рустам. ва Фирдавс Насимов каме бо як огоҳии нахустро низ барои Хоҷаев нишон медиҳад. довари марказ ва Фирдавс Насимов бори дигар дасту гиребон мегирад ва як партофти дигарро ба анҷому мерасонад ки ин ҳам натиҷае ба бор намеорад. сонияҳои охири вақти асосӣ ҳам пушти сар мешаванд ва қувваҳо баробар ҳастанд. ҳарду бо як танбеҳ муҷозот гардидаанд. ва Рустам Хоҷаев низ талош меварзад, ҳаракат мекунад то ин ки ғолиб шавад, вале Фирдавс Насимов низ дар баробари он талош меварзад ва каме бо духтур эҳтиёҷ дорад. Хоҷаев Рустам омад аз чанд лаҳза бармегардад ба майдон ва бармегардад. дӯстони азиз, Хоҷаев Рустам ба майдон бармегардад ва дубора даст ба гиребон мегарданд. Фирдавс Насимов сонияҳои охири вақти асосӣ ва фурсат ҷустуҷӯ мекунад барои партоф кардан. Фирдавс Насимов ва Хоҷаев Рустам низ фаъол мегардад. сония ба сония 20 сонияи дигар боқӣ мондааст то ба анҷоми ин сабқат ва бо гирифтани як бадан пешсаф аст Хоҷаев Рустам. каме бо духтур эҳтиёҷ дорад. Хоҷаев Рустам ва Фирдавс Насимов интизор мешавад то ба майдон баргардад ва сабқатро идома бидиҳад. 15 сонияи дигар ва پنج ثانیه دیگر همینطور وقت به پایان میرسد و پیروزی نصیب پهلوان یکتگی سبز داشته خوجایف رستم میگردد.
دو جفتی نوبتیه که دوستان عزیز با میدان آوارد میگردند. زیوبکوف رشید نماینده دوشنبه یک و حریفش سهرابی محمد علی که هر دو پهلوانان با ادای احترام سبقت را شروع کردند. زیوبکوف رشید پهلوانی که یک تگی سفید به بر کرده است و حریفش سهرابی محمد امین با لباس های سبز که هر دو پهلوانان سبقت را شروع کردند. هر دو در حرکت هستند. زیوبکوف و سهرابی محمد امین. خیلی احتیاطکارانه گوشتین میگیرند. سهرابی محمد امین همینطور از میدان بیرون میگردد. و سبقت ادامه مییابد. زیوبکوف آرامانه گوشتین میگیرد و سهرابی محمد امین هر دو پهلوانان در حالت رستا و از میدان بیرون میسازد. زیوبکوف رشید را و سهرابی محمد امین باشد. خود را خیلی فعال نشان میدهد. و یک پرتافتی دیگر را خواست به انجام رساند. زیوبکوف رشید و سهرابی محمد امین هم مجازات گردیده است با یک آگاهی که داوری مرکز برای او نشان داده است. خیلی آرامانه گوشتین میگیرند زیرا پهلوانانی که سنگین وزن هستند نه آنقدر با سرعتی بلند گوشتین میگیرند. یک پرتافتی دیگر بود از جانب سهرابی محمد امین. کاملا برداشته از سهرابی محمد امین. اونتر از جای برمیخیزد. سبقت را ادامه میدهند. داوری مرکز سبقت را باز می‌دارد. آگاهی نخست را برای زیوبکوف رشید نشان می‌دهد. هر دو پهلوانان با یک آگاهی مجازات گردیدند. 2 دقیقه وقت اساسی باقی مانده است. و در این 2 دقیقه دیگر هر دو پهلوانان
сангин вазн кадом партофтҳоро иҷро мекунанд? ва як партофти дигарро хост ба анҷом расонад Зиёбеков Рашид ва аз майдони марказӣ берун мегардад ҳарифаш Суҳроби Маҳмадамин. хаста ба назар мерасанд ҳарду. бори дигар Суҳроби Маҳмадамин дасту гиребони ҳарифро хеле мустаҳкам мегирад. ва худро каме фаултар нишон медиҳад нисбат ба ҳарифаш. ва як ҳолати хеле хуб, ҳолати хеле ҳам ҳолате ки хуб буд, ҳолати партофти хеле ҳам зебо буд. партофт аз дохили гилем партоф кард ва берун аз гилеми марказӣ паҳлавонон ба замин ғалтиданд ва каме интизор мешавем ҳалномаи доваронро. ҳолин фикр мекунам ин партофти хеле ҳам олӣ буд. ин партофт ҳеҷ имтиёзе баҳогузорӣ карда намешавад. сабқат идома меёбад Зиёбеков або ҳарифаш аз Суҳроби Маҳмадамин. хеле ҳам оромона гӯштин мегиранд. як партофти хеле ҳам хуб аз ҷониби Зиёбеков буд ки ин партофт имтиёзи баданро ба бор овард дар сонияҳои охир барои Зиёбеков Рашид. даҳ секунди дигар фикр мекунам ҳеҷ натиҷае ба бор оварда наметавонад Суҳроби Маҳмадамин дар ин 4 сония 3, 2, 1 ҳамин тавр вақт ба поён мерасад. ва пирӯзӣ насиби Зиёбеков Рашид мегардад. ду ҷуфти дигаре ки дӯстони азиз ба майдон мебароянд. яке Абушанаи Саидхон намоядагӣ мекунад Душанбе 1-ро ва ҳарифаш Эмомалии Муродалӣ намоядагӣ мекунад Душанбе 1-ро. ки паҳлавоне ки дар кунҷи чапи экранҳои мо шумо дӯстони азиз ана ҳамин паҳлавоне ки ҳарифашро интизор аст. Абушанаи Саидхон ҳарифашро интизор мешавад то ин ки ба майдон
ҳозир шавад ва сабқатро идома бидиҳанд. авосабаби ба майдон ҳозир нагаштанаш эмомалӣ муродалиро пирӯзӣ насиби абушанаи саидхон мегардад. با میدان میبرد دوستان عزیز دو جفت دیگر قربانعلیف داداخان و عارفش سلطانوف علیشیر که هر دو پهلوانان آمادگی میگیرند. آن پهلوانی که لباسای سفید به بر کرده است قربانوف داداخان حریفش رو انتظار میشود. سلطانوف علیشیر با سببی به میدان برآمدن حریفش کمی منتظر میشویم. با سبب نبرآمدن حریفش به میدان پیروزی نصیبی قربانعلیف داداخان میگردد. دوستان عزیز دو جفتی دیگره که این حال برای تتمی وارد میگردند. جهانگیر خورشید مجیدوف منظره دوستان عزیز با حریفش باقیوف بهجان نمایندگی میکرد دسته ولایت مختار کوهستانی بدخشان رو که هر دو پهلوانان آمادگی میگیرند برای تتمی برآمدن و سبقت را شروع کردند. همینطور داوری مرکز اجازت میدهد به هر دو پهلوانان وارد میدان میگردند. یک تگی سفید باور کرده است مجیدوف خورشید با لباسهای سبز باقیوف بهجان که هر دو پهلوانان با ادای احترام در 5 دقیقه که معین گردیده است برای این سبقت را شروع کردند. مجیدوف دست حریف را خیلی مستحکم میگیرد و باقیوف بهجان نیز با او امکان نمیدهد برای دست و گریبان را گرفتن و از میدان مرکزی بیرون میگردند. هیچ چیز نشان نمیدهد داوری مرکز.
و باقیف و مجیدوف خیلی مستحکم میگیرد هر دو استینی حریف را، ولی بیژن باقیف کمی خود را دور میگیرد از مجیدوف. در حالی دوری جستن از حریف داور مرکز مجبور میگردد و ورزشگر آگاهی نشان میدهد. و بار دیگر هر دو پهلوانان از یک طرف خیلی مستحکم میگیرند. مجیدوف و یک پرتوفتی سر کتف را خواست به انجام رساند و مجیدوف نیز زیر اصول ها و حرکت های بیژن باقیف حرکت میکند، کوشش برای پرتوفت کردن میکند. آگاهی نخست را داوری مرکز برای بیژن باقیف نشان میدهد. بار دیگر هر دو پهلوانان دست با گریبان میگردند. مجیدوف امکانیت دارد برای پرتوفت کردن. و هر دو یک زیل گریبان میگیرند. باقیف کمی از حرکت و از پرتوفتایی که میخواهد مجیدوف با سامان رساند اداری میجوید و باقیف از میدان مرکزی بیرون میبراید و نخست تنبیه را داوری مرکز برای اون نشان میدهد. مجازات میگردد با یک آگاهی و با یک تنبیه و مجیدوف باشد آرامانه گوشتین میگیرد و باقیف کمی سرعت گوشتینش را تیزتر میکند. حرکت های پای در پای ولی نتیجه نشان نمیدهند. و داوری مرکز دوباره اجازت برای گوشتین گرفتن با هر دو میدهد. باقیف بیژن و خورشید مجیدوف هر دو خیلی آرام گوشتین میگیرند و با یک دست میخواد پرتوفت کند بگیرفتنی دست دیگر با یک دست میخواد پرتوفت کند. خورشید مجیدوف و باقیف نیز تکیه بر آن دارد که پیروزی به دست بیارد ولی هر دو پهلوان با یک نیت و مقصد پیروزی سبقت کرده ایستادند ولی این را تنها وقت نشان میدهد. بار دیگر بیژن باقیف حرکت های خود را زیادتر میکند. هر دو پهلوانان کمی خسته به نظر میرسند زیرا پهلوانان سنگین سرعت گوشتینشان کمی سستر جریان میگیرد و دوباره هر دو پهلوانان سبقت را ادامه میدهند. مجیدوف هر دو خیلی احتیاط کارانه
ҳаракат мекунанд. ва як ҳолати дигар барои боқиев ва як партофти сари китфро хост ба анҷом расонад. хуршед маҷидов сонияҳои охири вақти асосиан пушти сар мешаванд. ба ҷуз як танбеҳу як огоҳие ки бежан боқиев муҷозот гардидааст, дигар ҳеҷ чизеро мо дар ин натиҷаи сабқат намебинем. ва бежан боқиев то рафт сурати гӯштинашро дигар месозад ва огоҳии нахустро барои хуршед маҷидов нишон медиҳад. довари марказ ва як партофти дигар хост ба анҷом расонад маҷидов ва ҳамин тавр вақти асосӣ ва поён мерасад ва ғолибият насиби хуршед маҷидов мегардад. ду ҷуфти навбатие ки дӯстони азиз ба майдон даъват мегарданд. камолов умед ки ҳарду паҳлавонон ба майдон баромаданд. камолов умед ва мисҳоқов асҳобиддин. камолов умед либосҳои сафед ба бар кардааст ва арифаш мисҳоқов асҳобиддин бо либосҳои кабуд сабқатро шурӯъ намуданд. камолов умед паҳлавоне ки вазнаш нисбат ба ҳарифаш хеле ҳам зиёдтар меистад, вале ҳарду паҳлавонон дар вазни ҷамъи 95 кило гӯштин мегиранд. ва мисҳоқов асҳобиддин паҳлавоне ки либосҳои сабз ба бар кардааст, бо ҷусаи хурди худ нигоҳ накарда гаштаю баргашта дасту гиребон мегирад ва мехоҳад партофт кунад ва инро танҳо вақт нишон медиҳад ки кадоме аз ин паҳлавонон пирӯз мешавад ва ба марҳилаи дигар роҳ мегирад. камолов умед паҳлавоне ки либосҳои сафед ба бар кардааст, тақрибан 20 килограмм аз ҳарифаш вазнаш зиёдтар аст. ва мисҳоқов бошад дар рӯбарӯи он. гӯштин мегирад. 2 дақиқаи вақти асосӣ пушти сар мешавад ва камолов хеле ҳам оромона гӯштин мегирад ва мехоҳад як партоф кунад, дасту камари арифро мегирад ва довари марказ сабқатро боз мекунад. огоҳии нахустро барои мисҳоқов асҳобиддин паҳлавоне ки либосҳои сабз ба бар кардааст нишон медиҳад. ва навбати дигар камолов умед хеле ҳам имкони хуб дорад барои партоф кардан. дасту камари ҳарифро хеле мустаҳкам гирифтааст ва мехоҳад ҳарифро аз
майдон берун созад ва Мисҳоқов бошад, танҳо худро дифоъ мекунад. Камолов, Мисҳоқов, Асҳобиддин танҳо бо як огоҳӣ ва бо як танбеҳ муҷозат гардидааст аз ҷониби довари марказ. ва Камолов умед бошад, оромона гӯштин мегирад. бо вазни хело ҳам аз Мисҳоқов, Асҳобиддин зиёдаш ва бори дигар имконият барои партов кардан. Камолов умед ва аз майдони марказӣ дубора берун месозад. ва довари марказ дубора иҷозат барои гӯштин гирифтан ба ҳарду паҳлавон медиҳад. 2 дақиқаи дигар боқӣ мондааст то ба анҷоми ин қуввоозмоӣ. ва Мисҳоқов, Асҳобиддин низ истодагарӣ мекунад дар муқобили ҳарифаш ва каме фаъолтар мегардад. бори дигар дасту гиребонро хеле мустаҳкам мегирад ва фурсат барои партов кардан. довари марказ сабқадро воз медорад ва ҳамин тавр ҳалномаи доваронро интизор мешавем баъд аз чанд лаҳза. ва сабқат идома меёбад. дӯстони азиз, ҳаво аз назди экранҳои худ дур намешавем. ва тозатарин ва ҷаззобтарин партофтое ки ин шом паҳлавонон имо мекунанд тамошо мекунем ва аловат мебарем. бори дигар мехоҳад Мисҳоқовро аз майдон берун созад. Камолов умед дасту гиревонро мустаҳкам мегирад. вале довар дубора боз медорад сабқадро ва дигар имкон надоранд. фикр мекунам барои сабқадро идома додан. ва ҳамин тавр Мисҳоқов ва Асҳобиддин аз майдон хориҷ мешавад ва пирӯзӣ насиби Камолов умед мегардад. ду ҷуфти дигаре ки барои татам мебароянд Шарифҷон Назриев ва ҳарифаш Алиев Хурсанмурод. Шарифҷон Назриев бо либосҳои сафед ва ҳарифаш бо либосҳои сабз. Алиев Хурсанмурод. ҳарду паҳлавонон дарҳол сабқадро шурӯъ мекунанд. Шарифҷон Назриев дарҳол ва як партофтро ба анҷом расонид ки ин ҳам натиҷа надод. вале Алиев бори дигар ҳарду паҳлавонон аз ҷой бармехезанд ва
сабқадро идома медиҳанд. Алиев Хурсанмурод низ чолоки худро нишон медиҳад ва як партофти дигарро Шарифҷон Назирев хост ба анҷом расонад, вале ба ӯ имкон намедиҳад. Алиев Хурсанмурод, навбати дигар Шарифҷон Назирев. Алиев Хурсанмурод низ дар баробари Шарифҷон Назирев худро хеле қавӣ нишон медиҳад. ва Алиев ҳар ду паҳлавонон баробар озмоӣ менамоянд. ёдовар мешавем дӯстони азиз ки гузориши мо аз ҷараёни рӯзи дуюми чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба гӯштингирӣ аз қасри теннис шаҳри Душанбе ҷараён дорад. ва паҳлавононе ки зери вазни ҷамъи 95 кило хуб-озмоӣ доранд: Шарифҷон Назирев, Арифаш, Алиев, Хурсанмурод. Хурсанмурод Алиев дар марҳилаи аввал Будаков Раҳматуллоро шикаст дод. Шарифҷон Назирев бошад Ҷумаҳмадов Эраҷро, намояндаи шаҳр ноёи тобеи марказро шикаст дод ва дар ин марҳилаи дуюм қувозмоиро идома медиҳанд. Алиев фаъол мегардад, дасту камари ҳарифро мегирад. Шарифҷон Назиевро водор месозад то ин ки сурати гӯштингириашро дигар созад. бори дигар ҳар ду паҳлавонон каме хаста ба назар мерасанд. бо вуҷуди ҳама ин Алиев ва як партофти хело ҳам диданиву партофте ки ҳатто худ эҳсос накард Алиев Хурсанмурод. ин партофт мубаддал гардид ба имтиёзи ҳалол ва пирӯз баромад. Шарифҷон Назирев дар ин марҳила ва марҳилаи дигарро хат гирифт. ана ҳамон навори такрорӣ ё ин ки навори сӯз кардашудае ки Шарифҷон Назирев партоф кард ва имтиёзи заруриро ба даст овард. аз ин марҳила ба марҳилаи дигарро хат гирифт. ду ҷуфти дигар даъват мегардад барои гилем. Қурбонзода Муҳаммадризо ва Арифаш Малаев Муҳсин. либосҳои сафед бовар кардааст Қурбонзода Маҳмадризо ва Арифаш Малаев Муҳсин бо либосҳои сабз. ҳар ду паҳлавонон
сабқадро оғоз намуданд. Қурбонзода Муҳаммадризо дар марҳилаи аввал Бекназаров Акмалро шикаст дод ва ба ин марҳила рохат гирифт. Малаев Муҳсин бошад, Шовалиев Садуллоро шикаст дод ва дар ин марҳилаи дуюми зери вазни ҷамъи 95 кило сабқадро идома медиҳад. Қурбонзода Муҳаммадризо гиребони Арифро мустаҳкам мегирад. Арифаш низ фаъол мегардад. Малаев Муҳсин. ҳарду паҳлавонон фаъолтар мегарданд. Муҳаммадризо Қурбонзода паҳлавоне ки либосҳои сафед ба бар кардааст. бори дигар ҳарду паҳлавонон дасту гиребони ҳамдигарро гирифтанд. фурсат ҷустуҷӯ мекунанд барои партов кардан. хело эҳтиёткорона гӯштин мегиранд. Малаев Муҳсин ва огоҳии нахустро ба Малаев Муҳсин нишон медиҳад. довари марказ ва бори дигар Малаев як партофти хело ҳам ҷолибро хост ба анҷом расонад ки ба ӯ имкон намедиҳад барои партофтро иҷро карданд. Қурбонзода Муҳаммадризо имкон намедиҳад. дар ҳолати росто бори дигар ҳарду паҳлавонон даст ба гиребон мегарданд. ва як ҳолати хатарнок ҳам буд барои Малаев. Муҳаммадризо Қурбонзода дар ҳаракат аст пайваста. яке аз ин паҳлавононро Шариф Назриев интизор аст дар марҳилаи баъдӣ. дасти Арифро хеле мустаҳкам мегирад Малаев. ва бори дигар имконият барои партов кардан барои Малаев Муҳсин. як ҳолати хело ҳам хуб вале бартараф мегардад. ин ҳолат бартараф мегардад. Малаев Муҳсин каме ба духтур эҳтиёҷ дорад ва баъд аз чанд сония бармегардад барои гилем. ана ҳамон навори такрорие ки пеш аз бар замин афтиданаш дастро бар замин монд ва дасташ каме лат бардошт. Малаев ва баъд аз чанде бармегардад.
сабқатро идома медиҳанд. ва ҳамин тавр дӯстони азиз бармегардад Малаев Муҳсин ба майдон бармегардад. ва ҳар ду паҳлавон бо як огоҳӣ муҷозот гардиданд аз ҷониби довари марказ. аз сабқатро идома медиҳанд. ва як ҳолати дигар барои Малаев. хеле ҳам ҳолати хуб буд, имконияти хуб буд барои партов кардан. Қурбонзода Муҳаммадризо низ ҳаракат мекунад барои пирӯз омаданд, вале ҳарифаш барои ӯ имкон намедиҳад. бори дигар Қурбонзода ҳолати хеле ҳам хуб барои партов кардан. ва аз пушти пои ҳариф дубора хост зарба занад Муҳаммадризо Қурбонзода. ва довари маркази ишора ба он мекунад ки гӯштин бигиранд ҳарду паҳлавонон. ва дасту гиребонро мегирад дубора Малаев Муҳсин. Малаев 5 дақиқаи вақти асосӣ ба поён мерасад. бо сабаби ҳеҷ имтиёз надоштани ҳарду паҳлавон 3 дақиқаи дигар зам мешавад. 3 дақиқаи иловагӣ ва дар 3 дақиқаи дигар мебинем ки ҳарду паҳлавон кадом натиҷаро ба бор меёрад. бори дигар қуввааш басандагӣ намекунад Малаев Муҳсинро барои партов кардан. каме вазнаш фарқкунанда аст. Қурбонзода Муҳаммадризоро чанд маротибае ки ҳарифаш мехоҳад партов кунад, қуввааш басандагӣ намекунад. Қурбонзода Муҳаммадризо як ҳолати дигар. Малаев Муҳсин ҳар ду паҳлавонон хеле ҳам хаста шуданд. вале яке аз ин паҳлавонон бояд аборт кунад, яке бохт. ҳоло инро вақт муайян мекунад. Муҳсин Малаев каме фаъоли худро нишон медиҳад. гаштаю баргашта ҳамон усуле ки аз пушти пои ҳариф зарба мезанад онро иҷро мекунад. ва бори дигар ҳамон
اصول که گفتیم اجرا میکند و کمی هوای تازه نفس میگیرد. همینطور غالبیت نصیب پهلوانی یک تگ سبز داشته محسن ملایف میگردد و قربانزاده محمد رضا از میدان خارج میگردد. دو جفتی دیگره که این حال برای گیلم میبرایند. یکی فرزینشاه حسینوف، حریفش گنجل زاده فیض. گنجل زاده فیض پهلوانی که لباسای کبود بابر کرده است و حریفش فرزینشاه حسینوف با لباسهای سفید. هر دو پهلوانان سبقت را شروع کردند. فرزینشاه حسینوف در مرحله اول حبیبالله اشرف را شکست داد و حریفش باشد گنجل زاده فیض. فیضعلی یخشیبکов را شکست داد و در این مرحله با حریفش قوه آزمایی دارد. سبقت ادامه می‌یابد. گنجل زاده فیض خیلی هم امکانی خوب دارد برای پرتاب کردن، ولی حالت را استفاده نمیبرد. یک پرتافتی دیگر را خواست به انجام رساند. فرزینشاه حسینوف هوای امتیازی بدن را به دست آورد. سبقت ادامه می‌یابد. و بار دیگر گنجل زاده این امتیاز بدنی که از دست داد کمی گنجل زاده فیض را به خشم می‌آورد و با صورت‌تر گشتین می‌گیرد. حسینوف فرزینشاه هر دو پهلوانان سنگین وزن هستند. و با اصول هایی که برای امتیاز به دست آوردن قریبگیری نمیکنند رو آوردند هر دو پهلوانان. به هر طرفی که میخواهند یکدیگر رو هوا میدهند ولی هیچ نتیجه، هیچ امتیازی به دست نمیارند بجز یک امتیازی بدنه که حسین فرزینشاه ستوننده است از حریفش.
بار دیگر فرزینشاه سبقت ادامه می‌یابد. 2 دقیقه دیگر باقی مانده است تا با انجام این سبقت و یک حالت دیگر برای پرتاب کردن، ولی با او امکان نمی‌دهد. با فرزینشاه امکان نمی‌دهد حریفش گنجالزاده فایز آواز برای گلیم بیرون می‌گردند. فرزینشاه حسینوف خیلی هم آرامانه گشتین میگیرند، وقت را کشوله میدهد. فرزینشاه زیرا دیگر هیچ پرتافتی را اجرا کردنی نیست. حتی هر دو پهلوانان هم گوشتی نمیگیرند، گوشتی گرفتن هم نمیخواهند. 1 دقیقه دیگر باقی مونده است تا با انجام این سبقت. نخست آگاهی را نشان میدهد برای فرزینشاه حسینوف داور مرکز. ثانیه های به شمار. بار دیگر یک حالت موافق. 30 ثانیه دیگر باقی مانده است تا به انجام این سبقت، ولی خیلی هم سبقتی نه اونقدر جالب و دیدنی. چطور قید کردیم پهلوانان به هر طرفی که میخواند یکدیگر را هوا میدهند. با مثل همین پرتافت‌های به نتیجه ای که هر دو پهلوانان نشان میدهند. چهار سه دو یک. همینطور وقت به پایان میرسد. پیروزی نصیب حسینوف فرزینشاه میگردد. با گرفتن یک امتیاز بدن غالبیت نصیب فرزینشاه حسینوف میگردد. با میدان وارد میگردند دو پهلوان دیگر. باباجان بابایف با لباسهای سفید و حریفش سفرف عبدالجبار پهلوانی که لباسهای سبز به بر کرده است و هر دو پهلوانان سبقت را شروع کردند. سفرف عبدالجبار پهلوانی که لباسهای سبز به بر کرده است در مرحله اول آزاد بود و در این مرحله با بابایف باباجان هنرنمایی را آغاز کرد. بابایف باباجان باشد در مرحله اول
диловари Сабриддинро шикаст дод ва дар марҳилаи дуюм бо Сафаров Абдуҷаббор сабқадро оғоз кард ва дарҳол дасту гиребонро хеле мустаҳкам гирифт ва мебинем ки кадом партофторо ва анҷом мерасонад Бобоев Бобоҷон ё ин ки ҳарифаш Абдуҷаббор Сафаров. огоҳии нахустро барои Сафаров Абдуҷаббор нишон медиҳад довари марказ. ва Сафаров Абдуҷаббор аз Бобоҷон Бобоев каме дурӣ меҷӯяд. Як партофти дигар хост ба анҷом расонад Бобоев Бобоҷон. бори дигар хело имконияти хуб барои партоф карданд. Бобоҷон Бобоев имкони хуб дорад барои партоф карданд. ҳарифаш Сафаров Абдуҷаббор низ интизор мешавад, партоф намекунад. Сафаров Абдуҷаббор бо як огоҳӣ ва бо як танбеҳ муҷозот гардидааст. ва як партофти дигарро хост ба анҷом расонад Бобоев. як ҳолати дигар барои Бобоҷон Бобоев муносиб. ва Сафаров Абдуҷаббор роҳи гурезро пеш гирифтааст. Бобоҷон Бобоев мунтазир мешавад. ҳарифаш ҳаминтар аз майдон хориҷ мегардад Сафаров Абдуҷаббор ва пирӯзӣ насиби Бобоҷон Бобоев мегардад.
ҳаминтар дӯстони азиз ду ҷуфти дигаре ки айни ҳол барои гилем қадам мемонанд. Шарифҷон Назриев ва ҳарифаш Малаев Муҳсин бо либосҳои сафед. Шарифҷон Назриев ва ҳарифаш Малаев Муҳсин бо либосҳои сабз. ҳарду паҳлавонон сабқадро шурӯъ мекунанд дар марҳилаи 4 ниҳоӣ. вазни зери ҷамъи 95 кило. Шарифҷон Назриев дар ҳол сабқадро шурӯъ кард. ва ин партофт ҳеҷ имтиёзе ба бор наовард. ва дубора сабқатро шурӯъ мекунанд. Назриев дар давли аввал. Эрач Ҷумаҳмадовро шикаст дод дар давли дуюм. Алиев Фурсанд Муродро ва дар ин давр дар даври 4 ниҳоӣ паҳлавонӣ яктаги сабз дошта. Малаев Муҳсин ҳунарнамоиро идома медиҳад. Муҳсин Малаев бошад. Қурбонов Муҳаммадрезоро шикаст дод. бори дигар як партофти хело ҳам ҷолибу саривақтӣ буд аз ҷониби Шарифҷон Назриев ки ин ҳам партофти хело ҳам хуб буд. имтиёзи ҳалолро ба даст овард Шарифҷон Назриев. дӯстони азиз, то ин дам бо шумо будам Меҳрубон Саид Аҳмадов ки ин мусобиқотро бароятон шурӯъ кардам. идомаи ин набардҳоро ҳамкорам Каримхон Бегматов бароятон шарҳ хоҳад дод. шумо танҳо аз назди экранҳои худ дур нашавед. тозатарин ва ҷаззобтарин партофтҳои гӯштингириро бинеду ҳаловат баред. бо арзи салом бинандаҳои азизу арҷманд, гузориши мо аз ҷараёни рақобатҳои марҳилаи ниҳоӣ дар рӯзи дуюми мусобиқоти ҷумҳурии Тоҷикистон оид ба гӯштингирӣ дар соли 2023 манзури шумо мегардад. ду чеҳрае ки муаррифӣ шуданд, инҳо дар финал ҳастанд. Қоим Шукронов бо либосҳои сабз аст, дастпарвари клуби варзишии Вастан ҳаст ва дар корномааш борҳо шаҳди пирӯзӣ дар мусобиқоти дохили кишвариро дорад ва ҳамчунин устоди варзиши дараҷаи ҷумҳуриявӣ ҳаст ва дар баробари Субҳиддин Халилзода қарор мегирад. Субҳиддин Халилзода ки бо либосҳои сафед аст, ӯ низ дар корномааш шаҳди пирӯзӣ дар мусобиқоти дохили кишварӣ бисёр дида мешавад ва устоди дараҷаи ҷумҳуриявӣ ҳаст. ду варзишкоре ки аз ҳамдигар шинохти хуб доранд,
در رقابت‌های داخل جمهوری با هم واخوردند. قایم شکرانوف در چمپیونات جمهوری تاجیکستان در جودو هم خود را سنجید. برای به دست آوردن مدال برنجی شکست خورده بود. از این رو نتوانست به تیم ملی جودوی تاجیکستان بپیوندد و برای اکنون در هیئت تیم ملی گشتنگیری تاجیکستان برای شرکت در مسابقات بین المللی جام نوروز در سال 2023 نیز جهد و تلاش خواهد کرد. در چند مرحله از مبارزه یا همون جهد و تلاشی که داشتند کسی از ورزشکاران موفق به کسب امتیاز نشد. قایم هم اکنون یک سبک دیگر در روش قپیدنش با اجرا رسانید ولی موفق نشد. یک آگاهی به قایم امدادوف. اکنون موقعیت داوری درجه بین المللی ابراهیم کریموف از ازبکستان است که این رقابت را داوری میکند. نه، داور از تاجیکستان است، معذرت. این رقابت را داوری میکند و داوران دیگر از ازبکستان هم در این رقابت به صفت کمک داور یاری میرسانند به داور مرکز و همچنین هیئت کمیسیون نیز هر یک نکات مورد نظر ورزشکاران را، هر یک حرکات ویژه ورزشکاران را مورد نظر قرار میدهند، تحقیق میکنند و خلاصه نهایی خود را خواهند برآورد. قایم هم با یک ندای روحیه بخش و همچنین خلیلزاده نیز به همان ترتیب به همدیگر نزدیک می شوند، یک نفس رس می کنند و ببینیم تا کدام اندازه صداهای روحیه بخش در عین رقابت ورزشکاران دیگرگونی وارد می کند. چیزی نشد و بار دیگر نیز اکنون موقعیت برای خلیلزاده ولی این هم خوب نبود و بالاخره یک حرکات باعث گرفتن یک بدن برای خلیلزاده شد. صبح‌الدین خلیلزاده با یک بدن که گرفت در این رقابت پیشتاز می شود ولی این هنوز نمی تواند باعثی برتری کامل باشد، چون قایم هم ورزشکاری که از سلاله پهلوان ها رویده ولی این حلال است. بله، اما صبح‌الدین خلیلزاده بار دیگر اثبات کرد که قدرت و توان و استعدادش در برابر قایم شکرانوف برتر هست و اصول کمری بسیار خوب را اجرا کرد و چمپیون جمهوری تاجیکستان در رشته گشتنگیری در سال 2023 صبح‌الدین خلیلزاده بود که با افتخار پیروزی او هم مردم کفکوبی کردند و او را تشویق کردند. نوارهای تدریجی یا سوس کرده شده را با هم خواهیم دید. دو بخش فنی را با اجرا در آورد. ابتدا با این ترتیب یک بدن گرفت. نه، این همون پرتابه که اوج امتیازها را به ارمغان آورد برای صبح‌الدین خلیلزاده. امتیاز کامل حلال را ببینید چگونه پایزنی کرد. یک هلوک معمولی بین را به اجرا رسانید و خلیلزاده صبح‌الدین در یک رقابت برایش تاج مشکل گذر توانست که شهد پیروزی بچشد و در چمپیونات جمهوری تاجیکستان آید به گشتنگیری مقام اول را کسب کند. با رقابت ورزشکاران دیگر توجه خواهیم کرد.
اکنون دوستان عزیز با رقابت مرحله چهار یک نهایی توجه میکنیم، جایی که حسینوف فرزینشاه از دسته ولایت سوخت در برابر بابویف باباجان از دسته خطلون دور رقابت میکند و غالب این جفت به مرحله نیمه نهایی میبراید و در نیمه نهایی با نظریف شریف روبرو خواهد شد و به نظر می رسد که در این گروه رقابت های جالب و دیدنی صورت بگیرد. اکنون موقع بعد از آمده چندان خوب نبود. ورزشکارانی که تازه به دوران رسیده در میان سنگین وزن ها، ولی بابویف رو در رقابت های سال گذشته عرفه نوروزی بین المللی تماشا کردیم در چند ناحیه و ببینید چه اجرای اصولی خوبی داشت. در ناحیه جلالدین رومی بود که بسیار و داور اشاره میکند که نوارهای سوز کرده شده را ببینیم تا همین حرکاتی که صورت گرفت از سوی بابویف آیا باعث گرفتن امتیاز شد یا برای امتیاز نزدیکی داشت یا نه. به هر حال یک مرتبه ببینید حلوک معمولی بیرون استفاده می شود و امتیاز در پی نداشت. این اصول به تعبیر داوران یا یک بدن به حسین یک آگاهی دارد حسینوف. مرحله رقابت های ورزشکاران سنگین وزن است دوستان عزیز. در دو گلیم همزمان مرحله چهار یک نهایی جریان دارد. در گلیم دیگر هم خورشید مجیدوف در برابر ددخان رقابت دارد. مخلصان هر دو گلیم یا هر دو تتمی رو خوب توجه دارند و در مورد بابویف چون گفتم در رقابت های داخل جمهوریوی در استانه تجلیل جشن نوروز بسیار خوش درخشیده بود. در سال گذشته در برابر پهلوان ازبکستانی محسن حسامودینوف بسیار خوش درخشید. محسن حسامودینوف که عنوان قهرمانی جهان را در رشته کرش دارد و یکی از ورزشکاران ناماشنا هست. خیلی ورزشکار ماهر است. و یک تنبه اکنون با حسینوف، یک تنبه به همین ترتیب فرزینشاه در حال احساس خطر بسیار جدی هست. جوانان با استعداد و از مربع خارج می شوند. موقعیتی که برای باباجان هست تو تواند یک ما و اینجا چرخشی هست یا نه. چرخش اگر امتیاز در پای می داشت پس برتری باباجان
کامل بشید. و این هم یک حمله از سوی حسین و فرزینشاه از دسته سوخت. آگاهی با بابا جان و از نظر آگاهی ها هنوز برتری بر سودی بابا جان هست. رقابت های سنگین وزن ها جذابتر می شود دوستان عزیز. اجرای اصول از سوی حسینوف بود. در گلیم دیگر رقابت خورشید مجیدوف با داداخان خیلی جذاب و دیدنی در حال پیگیری هست. اجرای اصول دیگر از سوی حسین و فرزینشاه. حسین و فرزینشاه هر دو نیز جوانانی در حال رشد و توسعه هستند دوستان عزیز. داور هم اشاره میکند که با نوارهای سوس کرده شده یک بار ببینیم و قضاوت کنیم تا آخرین عمل کردی فرزینشاه آیا باعث گرفتن امتیاز شد یا میتواند دلیل باشد برای گرفتن امتیاز. به همین روش بود هلوک معمولی بیرونی با تعبیر هلوک لب. یک بار دیگر از زاویه دیگر میبینیم با این ترتیب. بله داوران عادلانه قضاوت میکنند و ببینیم اکنون چی خواهد شد. بله بدن هست و اکنون رسیدن به مرحله بعدی، به مرحله نیمه نهایی برای بابایف تحت سؤال میماند. بسیار در لحظه ناگوار یک امتیاز داد، اما نه امتیاز نبوده است دوستان عزیز. هیچ قضاوت نشده، یک مرتبه بعدا نوشتن و بعدا گرفتن. در حالی که دوستان عزیز این شروع شرط را میشنویم در همین وقت و زمان، یعنی در سحنه 3 مارس سال 2023 خبری مدال طلا گرفتن امام علی نورعلی در گرند اسلم تاشکند ازبکستان باعث شور و شوق مخلصان شد و این دستاورد تاریخی هم برای کل هواداران گشتین جودو و دایره پهلوانی تاجیکستان مبارک باشد. واقعا مدال درخشان و ارزنده در آستانه تجلیل جشن نوروز بین المللی برای کشور تاجیکستان صاحب استقلال از جمهوری ازبکستان امام علی نورعلی آورد. و ثانیه های پایانی وقت اساسی نتیجه برابر است. هر دو هم یک آگاهی و یک بدن دارند. یک آگاهی دیگر تقدیر رقابت رو روشن خواهد کرد، یعنی ورزشکاری که کم کارتر، فعالیتش کمتر بود در این رقابت، داوران هم دور هم جمع می شوند و تا خلاصه گیری کنند در مورد آن که کدام از این ورزشگران فعالتر هست و کدام کم کارتر. به نظر می رسد در مورد کمکاری حسینوف قضاوت شود. آخرین ثانیه های وقت اساسی خلاصه نهایی داوران گوشتین گرفتن و یک حرکات به نتیجه دوستان عزیز. به همین ترتیب در این رقابت حسین و فرزینشاه پیروز می شود
و ба марҳилаи ниманиҳоӣ меравад дӯстони азиз. палавонони вазни 95 килограмм бо яктаки сафед хоҷазода рустам аз намояндаи федератсияи гӯштингирии тоҷикистон ва аз дастаи шаҳри душанбе рашид зиёбеков бо либосҳои сабз нерӯсанҷӣ мекунанд. ҳамакунун таваҷҷӯҳ мекунем ба майдондории ҳардуи ин паҳлавонон. рашид зиёбеков аз вилояти мухтори кӯҳистони бадахшон аст, аммо акнун имрӯз аз дастаи шаҳри душанбе ҳунарнамоӣ мекунад. дар мусобиқаҳои майдонӣ пайваста ширкат мекунад. ҳаракатҳои ҳарду ҳам барои касби имтиёз аз оғоз ба назар мерасанд. гирди майдон давр мезананд ва як усули камариро мехост зиёбеков инҷо ба кор барад ва имкон оло ҳам ҳаст, вале на, аз маркази майдон берун мешаванд ҳарду паҳлавон ва довар ишора мекунад ки рақобат аз нав шурӯъ карда мешавад. зиёбеков дар марҳилаи аввал суҳроби маҳмадиро шикаст дод ва ба даври дуюм омад. фирдавс насимовро рустам хоҷаев шикаст дод. фирдавс насимов бо таҷрибаро аз садди роҳи худ берун кард ва як мавқеияти хеле хубро хоҷаев инҷо дошт, вале истифода карда натавонист. ҳаракат аз ҷониби ҳарду ҳам хуб аст. зиёбеков як амалкарде дошт ки барояш натиҷаовар нашуд ва бадан русоӣ мешавад. зиёбеков расид зиёбеков то ба ҳамин дақиқаҳо ҳунараш хуб аст. ишора мешавад аз ҷониби довар ки рақобат боз аз марказ идома ёбад. хоҷаев акнун равиши гӯштингириаш каме дигартар шуд. баъд аз оне ки рашид зиёбеков бадан дорад. огоҳӣ барои баромадан аз рӯи гилем ба рашид зиёбеков дод довар. ҳаракатҳои хоҷаев инҷо хубтар гардиданд, вале ин баъд аз амри довар буд. ҳаракат кард хоҷаев. мухлисо ҳам садо мекунанд ба рашид зиёбеков.
دقیقه‌هایی که سپری شده ایستادن البته بر نفع زیوبکوف است، چرا که او الکی یک بدن دارد. برای همین خوجاєв هم تلاش زیاد کرده ایستاده است. خوب این نوبت برای خوجاєв بهترین امکانیت است تا کجا موفق بشود. برعکس اینجا پهلو میگیرد رشید زیوبکوف. ضد حمله را اینجا خوب به کار برد. زیوبکوف اصلا اینجا حمله را رستم خوجاєв آغاز کرد، ولی نقطه نهایی از جانب رشید زیوبکوف گذاشته شد. امکانیت خوب و کنون نتیجه را تغییر میدهد رستم یا نه. داور اشاره میکند که ایستید. بعد از به ترتیب در آوردن کمربند زیوبکوف میتواند رقابت را باز ادامه دهد. به هر حال او یک پهلو دارد، یک بدن دارد، یک آگاهی هم دارد، اما این آگاهی چندان برای او خطر ایجاد نمی کند، چرا که دو امتیازی امیدوار کننده دارد. خوب موقعیت برای هر دو هست و تا کجا پهلوی دویم برای زیوبکوف. اینجا امتیاز حلال را آورد و رشید زیوبکوف هم اکنون راه خود را به مرحله دیگر میبرد. خیلی تاسف میخورد رستم خوجاєв، اما اینجا حرکت های رشید زیوبکوف واقعا هم چشم رس بودند. خوب، همینطور این حالت هایی بود که زیوبکوف امتیاز گرفت و راه خود را به مرحله دیگر برد. ابوشهنه سعید خان با رحمت الله میرزایف نیروسنجی میکنند. ابوشهنه لباسهای سفید به بر کرده است و رحمت الله میرزایف یک تکی سبز. و اکنون برای رقیب رشید زیوبکوف شدن هر دو این پهلوانان تلاش میکنند. کی موفق تر خواهد شد این را البته همون 5 دقیقه که معین شده است نشان خواهد داد. پایزنی ها حرکت از جانب هر دو پهلوان است و ابوشهنه هم اکنون کمی موقعیت را دیگر کرد و آگاهی به میرزایف داده می شود.
ابوشهنه در گوشین‌های میدانی هنرنمایی میکند. ما زیاد مشاهده کرده ایم. در بسیاری حالت اگر از گریبان به طور درکاری داشته تواند پهلوان، پس امکانی پرتاب کردن را هم پیدا میکند. اینجا میرزایف اکنون تلاشهایش خوبتر شدن، حریف را کشال میدهد و موقعیت مساعد را پیدا میخواهد بکند، اما نتوانست. برای برآمدن از روی گلیم از همون دایره معین شده به ابوشهنه نیز داور آگاهی داد. این طرز رقابت برای هر دو البته چندان مساعد نخواهد بود. و میرزایف برای اجرای اصول اینجا تلاش میکرد ولی نتوانست. داور مرکز اشاره میکند که فعالتر باشید، فعالتر باشید و رقابت رو باید خوبتر ادامه دهید. ما راستی از این پهلوانان سنگین وزن رقابت‌های جالبتر را انتظار بودیم، اما تاکنون هر این پهلوانان یگان عملکرد خوبی را نشان ندادند. کشمکشی، تلاش ولی بدون نتیجه. پایزنی از جانب رحمت الله میرزایف. رحمت الله میرزایف در جام پرزیدنت جمهوری تاجیکستان عاید به جودو سال 2022 هم شرکت داشت و یک مرتبه بیرون از کشور هم در یک گرند سلم هم اگر اشتباه نکنیم شرکت کرده بود. و اصول کمری را میخواست استفاده کند ابوشهنه، ولی ضد حمله ای که از جانب رحمت الله میرزایف بود با امتیاز پهلو آورده رسانید در ثانیه های آخر وقت اساسی. اینجا نخست ابوشهنه میخواست پرتاب کند ولی نتوانست. ضد حمله را به طور شایسته اینجا استفاده کرد رحمت الله میرزایف. از هر دو گریبان ابوشهنه مستحکم داشته است میرزایف و هر ثانیه‌ای که سپری میشوند البته بر نفع رحمت الله میرزایف خواهد بود، چرا که الکی یک پهلو دارد. 4 3 2 1 تمام. وقت به انجام رسید. همین طور رحمت الله میرزایف حریف رشید زیوبکوف می شود.
در مرحله 4 یک نهایی. اینجا یک اشتباه بود از جانب ابوشحنه و رحمت الله میرزایف. در حال همان حالت را سری وقتی استفاده کرد و توانست که نتایج ارزنده را در آن همین حالت به دست بیارد. ببینیم اصول کمری را میخواست استفاده کند ابوشحنه ولی نتوانست. اکنون یک رقابت خیلی جالب و دیدنی و ارزنده ما و شما رو اکنون انتظار است. همینطور دوستان عزیز ددخان قربانعلیف لباسهای سفید به بر کرده است و حریفش باشد امید کمالوف یک تک سبز. اکنون هر دو این پهلوان برای راه یافتن به مرحله 4 یک نهایی نیروسنجی میکنند. امید کمالوف خیلی جسه بزرگ دارد و نسبت به حریف البته گران وزن هم هست، اما ددخان قربانعلیف خیلی تجربه خوب دارد. قهرمانی آسیا در سال 2022 آید به گشتین کورش است. همزمان در رشته گشتین ملی محبوب ترین پهلوان مردمی است ددخان قربانعلیف که مردم خیلی دوستش می‌دارند. تا بکنون هرچند با مثل سالهای قبلی هم هنرنمایی نکند ولی پیوسته در مسابقه های میدانی هنرش را نشان می‌دهد و خاطر مخلصان را هم شاد می‌گرداند. ددخان قربانعلیف از شهر ترسونزاده است. چندین سال البته در رشته جودو در نزد رزق‌الدین رجبوف هم تمرین کرد. حتی در قهرمانی جهان آید و جودو شرکت کرده بود. سال 2014 اگر اشتباه نکنیم در مرحله اول از نماینده اوکراین شکست خورده بود. ددخان قربانعلیف در چندین گران پری ها نیز شرکت داشت و در بیشتر در گوشین قزاق کورش، ازبک کورش زیادتر موفق است. و اکنون یک موقعیت خوب را اینجا ددخان اشغال کرده است ولی امید کمالوف از حمله حریف گریخت و از همین خاطر اینجا مجازات می شود، آگاهی می گیرد. امید کمالوف ددخان قربانعلیف خیلی پهلوانی البته پرقوت، پهلوانی صاحب تجربه هم هست. در میان سنگین وزن ها چندین سال است که هنرنمایی میکند. پیوسته در گشتین هایی که در جمهوری ازبکستان در گشتین های میدانی، در گشتین های نوروزی رفته شرکت میکند. اینجا یک حرکت ددخان بود و مردم ازبکستان هم احترام خاصه دارند به ددخان قربانعلیف. و این حال ددخان قربانعلیف تالار ورزشی خود را دارد در شهر ترسونزاده در یکی از دهه‌های دوردست و نورسان و جوانان زیاد را به مشق گشتین ملی و گشتین جودو جلب کرده است که این هم البته از محبت این پهلوان به این رشته های ورزش می باشد. امید کمالوف تنبیه دارد الکی و شاید همین آگاهی های پای در هم امید کمالوف را از میدان خارج کند. اینجا سر زانو نشسته میخواست پرتاب کند ددخان قربانعلیف.
اما چون گفتیم وزن گرانه که امید کمالوف دارد با سر کتف پرتاب کردن این پهلوان دشوار هم میگردد. ددخان قربانعلیف بیشتر با آنمون اصول سر کتف رقیبان را تسلیم میکند، با سر زانو هم نشسته پرتاب میکند. خب اشاره می شود که امید کمالوف باید فعالتر باشد. سر آستینی نوبت داشت ددخان قربانعلیف. امید کمالوف بیشتر دفاع میکند، از حمله های ددخان خود را کنار میگیرد و یک پایزنی برای ددخان قربانعلیف نزدیک بود که امتیاز بیارد و اینجا داور مرکز داوران کنجی را نزد خود میخواند تا برای آگاهی سیوم قضاوت کنند. شاید همین طور هم باشد. خوب مشورت میکند داور ازبکستانی و چی قرار میبرد در آخر. بله همینطور خارج گردید امید کمالوف. ددخان قربانعلیف باشد راه خود را اکنون به مرحله 4 یک نهایی میبرد. شاید با احتمال زیاد ما خورشید مجیدوف را با ددخان قربانعلیف در دور دیگر ببینیم بعد از آنکه مجیدوف بر مقابل شایف اگر پیروزی به دست بیارد. دعواگران دیگری مرحله 4 یک نهایی برای راه یافتن به دور 4 یک نهایی هم اکنون روی گلیم میآیند. خورشید مجیدوف لباسهای سفید به بر کرده است. قدرالدین شایف باشد یک تک سبز از دسته خطلان یک است. خورشید مجیدوف در مرحله اول بیژن باقیوف را از دسته ولایت مختار کوهستانی بدخشان شکست داد، اما قدرالدین شایف باشد در مرحله اول آزاد بود. اکنون میبینیم که بر مقابل خورشید مجیدوف چگونه هنرنمایی میکند. همان اصول معمولی که بیشتر خورشید مجیدوف استفاده میبرد، با سر زانو نشستن و بعداً پرتاب کردن، البته خاص همین پهلوان است. شایف خیلی دفاع خوب کرد اینجا و توانست که از همان حالتی که خورشید مجیدوف داشته بود برآید. چون اینجا وزن جمعی 95 کیلوگرم است. مجیدوف سر کتف با زانو نشسته بالاخره پرتاب کرد که امتیازی حلال اینجا برای خورشید مجیدوف رقم میخورد. بالاخره با همان اصول دوست داشته خود با سر زانو نشسته پرتاب کردن موفق میشود. خورشید مجیدوف هم اکنون ددخان قربانعلیف با خورشید مجیدوف نیروسنجی میکند که خیلی رقابت دیدنی خواهد بود. بسیار هم پرتافت سری وقتی بود از جانب خورشید مجیدوف. اینجا
شویف گمان کرد که اکنون تمام دیگر خورشید مجیدوف رو رها میکند، اما نه، تا به آخر مبارزه بود و امتیازی در کاری را صاحب شد. در این مرحله چهار یک نهایی برای راه یافتن به مرحله نیمه نهایی همکنون رشید زیوبکوف و رحمت الله میرزایف دست به گریبان خواهند شد. رشید زیوبکوف در مرحله اول سهراب محمدی را شکست داد، در دور دوم در دور دوم خوجایف را شکست داد. و با این مرحله آمد خوشرو شایف آمده است که رقابت این پهلوانان را حکمی کند. همین طور پهلوانان روی گله می آیند. رشید زیوبکوف یک تک سفید به بر کرده است و رحمت الله میرزایف با لباس های سبز هنرنمایی می کنند. برای راه یافتن به مرحله نیمه نهایی البته رقابت هر دو این پهلوانان دیدنی صورت خواهد گرفت. رشید زیوبکوف با مشکلی بر مقابل خوجایف هنرنمایی کرد و رستم خوجایف رو بالاخره شکست داد و به این دور آمد. رحمت الله میرزایف هم بر مقابل ابو شهنه با دشواری اینجا پهلو. رحمت الله میرزایف حرکتی که داشت پهلو بها گذاری شد. اکنون زیوبکوف از حریف خفا موند. باید برای جبران امتیازی از دست رفته تلاش کند. خوب موقعیت برای زیوبکوف خیلی خوب است و جواب گفت. زیوبکوف به آن پهلویی که حریف داشت جواب گفت و اکنون امتیازها برابر می شوند. میرزایف اجازه داد به زیوبکوف که موقعیت مناسب را اشغال کند و برای پرتاب کردن امکان پیدا شود. اکنون زیوبکوف خود را کنار میگیرد. رحمت الله میرزایف میخواهد حریف را جفسر کند و بعدا اجرای اصول که باز از همان حالتی که قبلا استفاده کرده بود زیوبکوف از همان حالت
استفاده کردن میخواست اما نتوانست. وقت هست حالا برای تغییر دادن این نتیجه، هم برای زیوبکوف هم برای میرزایف. هر دو پهلو دارند، امتیازها برابر است، آگاهی ندارند. از هر دو گریبان زیوبکوف رحمتالله میرزایف مستحکم داشته است و برای حرکتی نه در زمین در رشته گوشتین ملی حرکت کردن البته جایز نیست. خسرو شایف گیرید میگوید به پهلوانان. از آن وقتی که هر دو امتیاز گرفتن دیگر اکنون با احتیاط هنرنمایی کرده ایستادند. هم زیوبکوف و هم رحمتالله میرزایف. اینجا یک حرکت دیگر از جانب رشید زیوبکوف بود اما پرتاب کردن نتوانست. ثانیه های آخر هستند البته و اما امتیازها برابر است. برای برآمدن از روی گلم زیوبکوف آگاهی گرفت. نتیجه تنها با همان یک آگاهی که زیوبکوف دارد کمی دیگر شد، وگرنه هر دو پهلو دارند امتیازی که البته برای هر دو مهم است. خب همینطور وقت به انجام رسید از سبب آنه که زیوبکوف آگاهی گرفت. رحمتالله میرزایف اینجا اما اینجا باز قضاوت دیگر است. پهلوی آخران را رشید زیوبکوف گرفت اما آگاهی که او دارد شاید تقدیر رقابت را دیگر کند، اما بعد از مشورت داوران این را خواهیم فهمید. اما اگر همان آگاهی تقدیر این رقابت را حل کند پس رحمتالله میرزایف دستش بالا خواهد شد. ولی همینطور هم زیوبکوف پهلوی آخران را گرفت و برای خود را به مرحله نیمه نهایی برد از جفتی ددخان و خورشید. از میان ددخان و خورشید باز زیوبکوف هنرنمایی میکند. بعد از این رقابت ما و شما را یک رقابت خیلی جالب و دیدنی انتظار است.
این نوبت ما شاید یک رقابت خیلی جالب و دیدنی خواهیم شد. دو رقیب اگر گویم اشدی خطا نخواهد شد، ددخان قربانعلیف و خورشید مجیدوف با هم دیگر نیرو میسنجند که بارها ما هنرنمایی هر دو این پهلوان را در گوشتین های میدانی مشاهده کرده ایم و اکنون این نوبت میبینیم که چگونه هنر و مهارت خود را در قهرمانی تاجیکستان این پهلوانان نشان میدهند. خوب، همین طور ددخان قربانعلیف لباسای سفید به بر کرده است و خورشید مجیدوف باشد یک تک سبز. از همدیگر شناخت خیلی خوب دارند و با ادای احترام به همدیگر آغوش میگیرند و رقابت را همکنون شروع میکنند. در بسیاری موارد در گوشتین های میدانی خورشید مجیدوف و ددخان قربانعلیف با مساوی رسیدند، اما اینجا مساوی نخواهد بود. اینجا تنها غلبه است، چی با امتیاز باشد چی با آگاهی، یکی حتما که به دور نیمانی های رای خود را هموار میکند. با حرکت های ددخان قربانعلیف هر دو هم البته برای تاجیکستان نتایج ارزنده را از مسابقه های بین المللی آوردند در رشته های گوناگون گوشتین و اکنون امروز نوبت را به پهلوانان جوانتر نوکار دادند و خود اکنون بیشتر در داخل کشور هنرنمایی میکنند. به محابا گفتن ممکن است که اشتراک هم ددخان هم خورشید مجیدوف در دلخواه مسابقه های میدانی خاطر مخلصان را شاد میکند. هر دو هم مخلصان خیلی زیاد دارند، هم خورشید و هم ددخان قربانعلیف. در بسیاری موارد میان هر دو این پهلوانان در گوشتین ها شاه جایزه автомашина گذاشته می شود. اکنون آیسته آیسته جریان رقابت دیگرتر می شود، سرعت رقابت تیزتر می شود. ددخان قربانعلیف می خواهد یک موقعیت خوب را پیدا کند، ولی خورشید مجیدوف هم با او امکان نخواهد داد. از گریبان خورشید اکنون مستحکم داشت ددخان و خورشید هم میخواهد از گریبان دارد. از آستین و یک فریب بود از جانبی ددخان قربانعلیف و سری زانو نشسته میخواست پرتاب کند خورشید که البته این حالت را ددخان قربانعلیف خیلی خوب پیخست کرد. مخلصان هم ددخان صدا میکنند از نشست جای ها و تا کنون هر دو این پهلوان امتیازی ضروری را به دست نآوردند، هم ددخان و هم خورشید مجیدوف. از بس که هر دو تجربه خیلی خوب دارند، مشکل است برای هر دو کسب امتیاز. خیلی با احتیاط گوشتین میگیرند و در بیشتر مورد از عکس الحمله ها کار میگیرند، هم ددخان و هم خورشید.
дадахон Қурбоналиев дар риштаи гӯштини ҷудо чандон натоиҷи хуб надорад, аммо Хуршед Маҷидов ҳунари хуб дошт. با بار دیگر سر زانو نشسته پرتاخت میکرد خورشید، ولی این نوبت هم ددخان برایش امکان نداد. خب داور مرکز داوران کنجی را نزدیک خود میخواند. شاید از هم کمفعالی پهلوانان اونجا سخن میکنند. و دوستان عزیز اونجا قرصک هایی که مخلصان میزنند و خاطر غلبه امامعلی نورعلی در فینال گرند سلام است که اونجا از حریف کمی پیش گذشت. با ددخان قربانعلیف قبلا آگاهی دادند و باز با خورشید مجیدوف برای کمفعالی. و اینجا یک حرکت خیلی خوب داشت ددخان. اگر سرعتش بلندتر می بود تا با آخر مبارزه میکرد شاید امتیازی برایش اینجا فراهم آورده میشد. نه، این نوبت هم نتوانست. اشاره می شود که رقابت باید ادامه کند. مخلصان هم البته به وجد آمدند. چی خواهد بود اینجا؟ آن را به مرکز دعوت میکند داور. اشاره می شود که گیرد. چون ما قبلا هم در آغاز این رقابت گفته بودیم در بیشتر موردها رقابت هر دو این پهلوان مساوی میشد و امروز مساوی نخواهد بود. خوب، یک مژده خیلی خوب، مژده خوشحال کننده برای تمام مردم تاجیکستان آن است که همین حال امامعلی نورعلی در گرند سلام تاشکند 2023 نشان طلا را به دست آورد و تاریخ سازی تیمور رحیموف را تکرار کرد. مبارک باشد این پیروزی برای تمام مردم تاجیکستان. و توجه میکنیم اکنون به جریان این رقابت. خورشید مجیدوف این لحظه به حمله میگذارد. نه اینجا چیزی نیست میگوید داور. کم از کتف خود لد برداشت خورشید مجیدوف. و اینجا البته احترام همدیگری است. ددخان باز از حال خورشید پرسان می شود. نزد طبیب می رود خورشید مجیدوف. چی اشاره می شود از جانب طبیب؟ خوب می تواند ادامه داده رقابت را خورشید مجیدوف.
اکنون رقابت پرشدیدتر خواهد شد، اما یک حرکتی که از جانب ددخان بود ولی ضد حمله رو خورشید مجیدوف به طور درکاری استفاده کرد و امتیازی بدن میگیرد. خورشید اکنون با یک بدن پیشرفت می شود. ددخان قربانالیف رو اکنون ضرور است برای نه اینجا علاقه غالبیت نصیب خورشید مجیدوف بود، زیرا این دقیقه های ایلاوگی بود و همینطور ددخان قربانالیف مقام سیم رو میگیرد. اینک مرحله نیمه نهایی است دوستان عزیز در دسته وزن سنگین وزن ها یا ورزشگران وزنشان به اضافه 95 کیلو، جایی که شریف نظریف دست پروری دسته شهر دوشنبه 2 در برابر حسینوف قرار میگیرد. فرزین شاه حسینوف با جودوگی با همه لباس های سبز است، اینجا پهلو است. داور اشاره میکند که اجرای اصول از قسمت داخل مربع زرد بود، در قسمت بیرون اتفاق افتاد و این امتیاز هست. فرزین شاه نسبتاً ورزشگر گویم سینش خردتر هست، ولی در بخش سنگین وزن ها این چیز اهمیت نخواهد داشت. فقط زور بازو، قدرت و توانایی و نیروی جسمانی از همه مهمتر است. شریف نظریف استادی ورزش درجه بین المللی هست و با ورزشکاری که هنوز در کارنامه‌اش این عنوان را ندارد، ولی فرزین شاه حسینوف باشد در کارنامه‌اش او نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان هست. ولی امروز در مرحله 4 نهایی در برابر بابایف باباجان بسیار خوب هنرنمایی کرد. به همین ترتیب دوستان عزیز رسم تقدیم جایزه ها نیز برگزار خواهد شد بعد از فینال رقابت ها، اما این هم مرحله نیمه نهایی هست. یک مرحله نیمه نهایی دیگر در برابر خورشید مجیدوف و همچنین زیوبکوف رشید صورت خواهد گرفت. یعنی رقابت های سنگین وزن ها از همه رقابت های جذاب مورد توجه هزاران مخلص گشتینگیری. داور مرکز، داور درجه بین المللی از ازبکستان هست که این رقابت رو داوری میکند. یک بار دیگر یادآور خواهم شد که این داور همراقل پیرامقلوف هست. امروز داور از ایران هم به صفت هیئت کمیسیون داوران حضور دارد تا رقابت ورزشکاران را عادلانه قضاوت کنند و داوری کنند. شریف نظریف هم که از سلاله پهلوانی نظریف ها است،
پدر او از زمره اولین ورزشکارانی که از بازی‌های آسیایی به تاجیکستان مدال برنجی آورده است و این هم یک حرکت هلوکی معمولی داخل پای از سوی شریف نظریف در رقابت‌های داخل جمهوری در بسیار مسابقات سنتی گوشتین ملی می درخشد. در برابر بهترین پهلوانان سنگین وزن‌ها هنرنمایی کرده و این هم پهلو است. اگر پهلو باشد یا بدن هست، داوران یک داور پهلو میگوید، داور کریموف ابراهیم پهلو میگوید و 2 دقیقه دیگر تا پایان وقت اساسی نوارهای تدریجی را نمیگذارند ببینند و یک حرکاتی که باعث گرفتن یک پهلو شد و هرچند که شریف نظریف ادعا داشت که این باعث گرفتن یک پهلو بود، یعنی برای گرفتن امتیاز برابر حلال نزدیک بود و اگر این طور میشد پس این رقابت هم به انجام میرسید، پس دیگر حجت به ادامه دادن رقابت نبود. ولی 1.5 دقیقه دیگر تا پایان هست. اگر شریف نظریف به فینال برآید به نظر می رسد که خسته و در فینال اکنون مشخص نیست که جفت بعدی کی خواهد بود. بعد از این مرحله نیمه های دیگر را میان زیابکوف و خورشید مجیدوف خواهیم دید که آن هم رقابتی جالب و دیدنی خواهد شد. اجرای اصول به نظر می رسد که همین ترتیب 40 ثانیه دیگر تا پایان وقت اساسی فرصت باقی مانده است. شریف نظریف در حال رسیدن به فینال و برای یک صحیفه درخشان دیگر در کارنامه اش خواهد بود و از این بعد در میان سنگین وزنها شریف نظریف در گشتین ملی گشتینگیری هنر و استعدادش را و نمایش خواهد گذاشت. آخرین کوشش شاید باشد برای شریف و دیگر در ثانیه های پایانی و یک آگاهی. این آگاهی هیچ تأثیر در تناسب غالبیت شریف نخواهد گذاشت، فقط با حرکات تکتیکی میتواند که راه فرار از حمله حریف را جویا شود. این هم راه فراره که شریف نظریف از آن استفاده میکند. فرصت های پایانی و به همین ترتیب وقت تمام می شود. وقتی معمولی شریف نظریف برنده می شود و به فینال می رود. زیابکوف رشید با خورشید مجیدوف در مرحله نیمه نهایی بعدی. این هم جزئیات حرکات شریف نظریف برای به دست آوردن امتیازاتی که در این مسابقات باعث شد تا شریف نظریف به دست بیارد و به همین وسیله برنده مرحله نیمه نهایی شود و به فینال رقابت ها برآید. یک رقابت دیگر را خواهیم دید. ببینید جزئیات همین حرکات معمولی شریف نظریف را. اینک مرحله نیمه نهایی جایی که باز دو قدرت سنگین وزنی گشتینگیری تاجیکستان در مرحله نیمه نهایی هستند و خورشید مجیدوف هم وارد صحنه رقابت خواهد شد و ببینیم چی
اتفاقات در اینجا می افتد. زیوبکوف هم در این چهره که روی تصویر میبینیم دست پرور مکتب گوشتنگیری ولایت مختار کوهستان بدخشان هست. اکنون خورشید مجیدوف که روی تصویری نزدیک هم احتمال ببینیم او را. اما ابتدا با یک تکی سفید زیوبکوف معرفی می شود. این هم خورشید مجیدوف عنوان استاد ورزشی درجه بین المللی رو در رشته جودو دارد و چندین مرتبه در چمپیونات تاجیکستان با عنوان قهرمانی رسیده. در مسابقات کادت میان نورسان در اروپا توانسته که به نشان طلا برسد. جهانگیر مجیدوف یعنی یک سابقه کاری پر افتخار در کارنامه‌اش دارد. و ببینیم در برابر زیوبکوف رشید از کدام یک بندهای فاخری گوشتین استفاده میکند. پرتاب سر شانه اصولهای مورد نظر و پسندیده جهانگیر مجیدوف. این چهره که روی تصویر نزدیک هم میبینیم. در رقابت‌های گذشته پرتاب‌های بسیار جالب در مرحله مقدماتی داشت جهانگیر مجیدوف با اقتدار تمام از اصولهای فنی، از پرتاب‌های مورد نظرش استفاده میکرد و پیروز هم میشد. به همین ترتیب 2-3 مرتبه تا اینجای رقابت کوشش کردند و کسی از ورزشکاران موفق نشد. در یک دقیقه اول 3 مرتبه جهد و تلاش برای پرتاب کردن حریف صورت گرفت. زیوبکوف قبلا برادر او هم پهلوانی میکرد در رقابت‌های داخلی جمهوریوی، ولی در صحنه رقابت‌های بین المللی باشد افتخارات در کارنامه ندارد برادرش و خودش هم اکنون در گوشتین ملی هنر و استعدادش را میسنجد و احتمال دارد در مسابقات بین المللی گوشتنگیری اشتراک کند. اکنون که در صورت باختن هم اگر زینه سیم رو بگیرد پس شانسی خوب دارد تا در مسابقات بین المللی جام پایتخت بخشیده به جشن بین المللی نوروز اشتراک کند و باز هم پرتاب سر شانه مد نظری خورشید مجیدوف مشاهده کردیم که چگونه به پایان رسید. 2 دقیقه از وقت معمولی هم میگذرد. خورشید مجیدوف و همچنین زیوبکوف رشید پهلوانان با قوت، با اقتدار و همچنین زوری بازوی جسورانه در برابر همدیگر. قپیدن از کمربند خطرناک خواهد بود برای خورشید مجیدوف و توانست که از این خطر فرار کند، ولی داور یک آگاهی میدهد به هر دو هم نتیجه آگاهی ها برابر بشود. خورشید مجیدوف یک مدت توقف در حرفه‌ایت او دیده میشد و بعد از بازگشت دیدیم که به جودو بازگشت و بعد از جودو اکنون به گوشتین ملی برگشته و ورزشگران احساس میکنند که موقعیت را نباید به حریف واگذار کرد، از این رو فوراً فرار میکنند. شاید یک آگاهی دیگر به زیوبکوف نه آگاهی دادن نمیشد وگرنه تنبیه میشد. جهانگیر مجیدوف تا اینجا فعال بود. یک بار دیگر فرار از حمله حریف اگر صورت بگیرد احتمال دارد که برتری جهانگیر مجیدوف مشاهده پرتاب سر شانه. ببینید چی اصول خوبه را
پسندیده است جهانگیر مجیدوف. با هر دو دستان قپیدن، یک سری زانو زدن، بعدا حریف رو کشش دادن، کشیدن و بعدا پرتاب کردن. عجب اصول خوبه است که امروز یک مرتبه جهانگیر به همین وسیله توانسته بود. پایزنی خوبه از سوی خورشید مجیدوف. زیوبکوف از پای افتید. این هم تنبه 1 دقیقه و 23 ثانیه تا پایان وقت اساسی. از کمربند قپید از زیوبکوف و موقع قپیدن خورشید هم برای دفاع خوب است، ولی این نوع قپیدن باعث میشد که حریف اصول اجرا کردن نتواند و داور هم اشاره میکند که نباید به آن طرز قپید. ما درخشندگی جهانگیر مجیدوف را در چند مرحله از رقابت‌های مسابقات بین المللی جام پرزیدنت جمهوری تاجیکستان هم دیده بودیم. چگونه محسن حسام الدینوف را در مسابقات جام پرزیدنت جمهوری تاجیکستان مغلوب کرده بودم، پهلوان ناماشنای تاجیک را، ازبکستانی را، و بعدا با تنگریف یک تن از پهلوانان نامی دیگر هم با اقتدار تمام خوب آزمایی کرد. جایزه‌دار بازی‌های المپی بود تنگریف و به همین ترتیب جهانگیر مجیدوف ورزشکاری که تجربه اشتراکش در برابر قدرت‌های جهانی بیشتر هست، اکنون وقت به انجام رسد و جهانگیر مجیدوف در این رقابت به پیروزی میرسد با دلیل اینکه در این رقابت خیلی برتری داشت و از لحاظ حرکات خوب خورشید مجیدوف دستی بالایی را داشت و او به فینال می رود. فینال رقابتی که میان دو پهلوان ناماشنای تاجیک، رقابتی تا جای تکراری خواهد بود، چون این ورزشکاران در رقابت‌های داخل جمهوری بارها با هم رقابت کردند. خورشید مجیدوف این چهره که یک تکی سبز دارد و شریف جان نظریف باشد با لباس‌های سفید یا همان یک تکی سفید هست. با امر گیردی داور خورشید مجیدوف در رویاروی شریف نظریف می‌ایستد و ببینیم پهلوانانی که از همدیگر شناخت خوب دارند در فینال چمپیونات تاجیکستان در سال 2023 در رشته گشتنگیری چه هنر و استعدادی از خود به نمایش خواهند گذاشت. به هر حال تا فینال رسیدن هم این کارنامه خوبی هست. و چی ادعا دارد شریف؟ چیزی گفت به داور؟ به هر حال یک لحظه صحبت هم بود. اکنون رقابت ادامه میکند. دوستان عزیز ببینیم کدام نخستین شده موقع قپیدن رو خوب استفاده میکند. این هم شریف بود، یک چنگ به قسمت پشت جهانگیر زد و بعدا اجرای اصول که چندان موقعیت پرتاب کردن نداشت، اما داور یک آگاهی به جهانگیر مجیدوف با دلیل کمکارتر ظاهر شدن داد. اکنون از پسگیری بون جهانگیر مجیدوف اصولهای پرتابی خوب هم دارد و سمت چپ اجرا میکند عادتا اصولهای پرتابی را. و این هم بدن هست یا نه؟ داوران قضاوت کردند که بدن نیست. مستقیم امینوف یک تن از مربیان شایسته، یکی از مربیانی که چندین پهلوانان ماهر را در صحنه‌های رقابت‌های جمهوری و بین المللی آماده کرده است، به آن مرتبه رسانیده است و مخلصان از کنار
چپ و راستی این مجمع ورزشی یا سالن برگزاری مسابقات این رقابت ها رو پیگیری دارند. یک پرتاب مد نظر خورشید هم با بالای شانه توسعه مستقیم رو هم دیدیم که با جهانگیر چیزی گفت. یک مراتبه دیگر همون پرتاب مد نظر یا اصول پسندیده جهانگیر مجیدوف از بالای شانه به نظر می رسد که دست جهانگیر آسیب دیده باشد یا همش خوب است. بله خوب است. مخلصان و هوادارانی که از نزدیک این رقابت ها رو تماشا دارند و به هر حال جهانگیر مجیدوف با خورشید مجیدوف خورشید مجیدوف با پزشک مراجعت میکند و یک مدت هم این طبق قاعده باید ورزشگر مراجعت کند به طبیب و طبیب اکنون یک لحظه معالجه خواهد کرد و ببینیم نتیجه چی خواهد شد. و خلاصه نهایی هم برآورده خواهد شد و در صورتی بله ادامه میدهند رقابت رو ادامه میدهند. خوشبختانه آسیب جدی نبوده است و جهانگیر مجیدوف رقابت رو ادامه خواهد داد و ببینیم در ادامه چی خواهد شد. دو پهلوانی که در صحنه رقابت های گشتین های سنتی در میدان های با نفوذ ناحیه ها بارها در برابر همدیگر دست و پنجه نرم کردند، در برابر همدیگر رقابت کردند، یعنی آشنایی خوب دارند از همدیگر، هنر و استعداد همدیگر رو خوب تشخیص دادند در رقابت های گذشته. و این هم آگاهی دوم خورشید و یک آگاهی برای شریف نظریف بود. کنون موقعیت رو جویا می شود جهانگیر برای قپیدن است. قسمت کمر حریف چنگ زد. اکنون از کمربند راه فرار. ببینید چگونه موقعیت رو جویا شد جهانگیر خورشید مجیدوف معذرت با دلیل اینکه دوستان عزیز در رقابت های بین المللی طی چند سال اخیر جهانگیر مجیدوف بیشتر درخشیده. اسم او ورد زبان های ما هست. جهانگیر که برادر کلانی خورشید مجیدوف است و خورشید و جهانگیر دو پهلوانی که واقعا در صحنه رقابت های بین المللی تاجیکستان را بارها معرفی کردند و همچنین با افتخار پیروزی آنها پرچم جمهوری تاجیکستان نیز پرافشان شده است، یعنی نفوذ کشور ما را بلند کردند. و همچنین شریف نظرف هم استاد درجه بین المللی هست در کشتی جودو و جهانگیر نیز دو ورزشکار ماهر. ندای مخلصان و مربیان را میبینیم، با ویژه مستقیم امینوف که بسیار نگران به نظر میرسد. قدرت های پهلوانی تاجیکستان در برابر همدیگر هستند. امروز همین دو بودند که دیگر حریفان را از صدی راه کنار گذاشتند تا به فینال برسند. اکنون اصول حلوک معمولی بین خستگی هر دو ورزشگر هم تا جای به نظر می رسد و احسن به هنر و استعدادی آنها که سنگین وزن ها با وجودی وزن نیست و اجرای اصول هست یا نه. داور چی خلاصه میکند؟ چیزی نیست میگوید داور. هر دو نیز خیلی تلاش کردند، خیلی کوشش کردند، جهد و خیز هم صورت گرفت
رقابتی که بسیار مخلصان این رقابت رو انتظار بودند، این رو تماشا دارند. آخرین رقابت مسابقات جمهوری تاجیکستان در رشته گوشتنگیری در سال 2023 هست و یک زیدی حمله و این ترتیب داور هنوز خاموش است. داوری درجه بین المللی ابراهیم کریموف از ازبکستان چیزی نیست میگوید. پهلوانان اگرچه خیلی کوشش کردند در برابر همدیگر قوه های در هسته خود بوده را به کار بردند، با تمام هستی مبارزه بردند. نوارهای سوس کرده شده را تقاضا میکنند داوران و ببینیم چی قضاوت خواهد شد. در آخرین کوششی که صورت گرفت انا همین بود، زیدی حمله جهانگیر بود. ببینید خورشید، معذرت، زیدی حمله خورشید به این ترتیب صورت گرفت. قضاوت داوران چی هست؟ هیئت داوران که تماشا دارند این رقابت را از نوارهای آهسته هم دیدند و خلاصه نهایی هنوز چیزی نیست. یک بار دیگر هم میبینیم ورود شریف یا داخل شدن شریف برای اجرای اصول و زیدی حمله خورشید مجیدوف به این ترتیب بود. در جودو اکثر مورد همین پهلوانان اگر در یک زمان به هم بالای گله میافتند آنجا امتیاز در پای ندارد. اما داوران با کسی از آنها بدن گفتند. این هم خلاصه‌گیری داوران بین همدیگر. داوری یا عضو کمیته بین المللی فدراسیون گوشتنگیری تاجیکستان کوروش از ایران هم دخالت کرد، کوروش خسروی، و به همین ترتیب یک بدن دادند دوستان عزیز با خورشید مجیدوف. 54 ثانیه تا پایان وقت اساسی و این هم نیروی که با تمام هستی آن را شریف هم استفاده میکند. ببینید چگونه خیرالله نظریوف، پدر شریف نظریوف، هم تشویق میکند فرزندش را، نگران هست. پایزنی خورشید به همین ترتیب ثانیه های پایانی و یک مرتبه دیگر شریف نظریوف. داوران چی خلاصه میکنند؟ سه داور ازبکستانی بین همدیگر خلاصه میکنند و آیا در حقیقت کمکاری اگر صورت بگیرد این تنبیه باعث اخراج خواهد شد، باعث باخت خواهد شد، در حالی که یک بدن دارد خورشید مجیدوف. سی و 35 ثانیه دیگر تا پایان وقت اساسی. گوشتین میگیرند و ببینیم اکنون شریف با تمام هستی حمله میکند. جهانگیر خورشید هم اجرای اصول به همین ترتیب هست یا نه؟ از زاویه ما چندان خوب به نظر نمیرسید، اما از دیگر زاویه ها، از دیگر کامره ها شاید ببینیم که اینجا چه اتفاقی افتاد. یک حمله خورشید مجیدوف بود در لحظه های پایانی. به نظر می رسد که از زانوی پای چپش آسیب دیده باشد. میبینیم اکنون، ببینید هلوکی داخل را استفاده کرد و فشار محکم که داد پای، ببینید پای چپش به صفت پایه که گذاشته شده بود. ببینید یک مرتبه این واقعا سنگین وزن ها بعضا حمله اشان خطرناک است. پای و نظر می رسد پای شریف آسیب دیده باشد.
ولی 28 ثانیه دیگر تا پایان وقت اساسی فرصت هست و این 28 ثانیه میتواند که هر اتفاق دیگری هم بیفتد. خورشید هم حمله میکند، هنوز برای حمله تصمیم میگیرد و این هم نتیجه که شریف آن را و آخرین فرصت های وقت اساسی هر دو پهلوان و این هم کوششی که از سوی شریف بود به نتیجه خسته از شریف هم. آخرین ثانیه های وقت اساسی است. خورشید مجیدوف با دلیل داشتن یک بدن تا اینجا پیروز میدان هست. داور هم گیرد میگوید وقت اساسی و به همین ترتیب خورشید در یک رقابت مشکل گذر پیروز می شود. شریف نظریف هم ادعا می کند که باید در این رقابت یعنی کم فعال آگاهی می گرفت یا تنبیه. ولی به هر حال در این رقابت خورشید مجیدوف پهلوان ناماشنای تاجیک پیروز می شود و در چمپیونات جمهوری تاجیکستان اوید به گشتینگیری و زینه افتخاری خواهد برآمد. با عنوان قهرمان تاجیکستان در رشته گشتینگیری در سال 2023 خورشید مجیدوف رسید. دوستان عزیز و ارجمند، هواداران و علاقمندان گشتینگیری، سنت قدیمه تاجیکان پهلوانی رسمی تقدیم جایزه ها است. یادآور میشم که زیابکوف رشید مدال برنجی، همچنین حسینوف فرزینشاه، این دو پهلوانی که تازه بر رقابت های گشتین ملی تاجیکستان پیوستند، هر دو هم مدال برنجی را از آن خود کردند و به همین ترتیب شریف نظریف برنده مدال نقره شد در چمپیونات جمهوری تاجیکستان و مدال نقره به گردن او آویخته می شود و به همین ترتیب خورشید مجیدوف برنده مدال طلا و عنوان چمپیونی در مسابقات جمهوریوی گشتینگیری در سال 2023 می شود که همکنون مدال طلای خورشید مجیدوف را نماینده فدراسیون گشتینگیری جمهوری تاجیکستان به گردن او آویزان میکند. به همین ترتیب دوستان عزیز، مدت 2 روز بود که شبکه تلویزیونی ورزش این گزارش را هم مستقیم و هم غیر مستقیم منظور هواداران و علاقمندان گشتین ملی گردانید. یک بار دیگر به غالبان و آنهایی که زحمت کشیدند و به زینه افتخاری برآمدند غالبیت و پیروزی را تبریک میگویم. از طرف خود و جمعی همکارانم از بخش تکنیکی و کل هواداران و علاقمندان گشتین ملی تاجیکی گشتینگیری فرارسی نوروز بین المللی را تبریک میگویم. تا فرصت بعدی، روز و روزگار بر همه شما خوش.